اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ وش اتک کناں شمارا مرچی کے مراگش وشی سوبا۔ امید کناں شما وش اتاں، خوش اتاں، شمے وشی، شمے خوشی برجا بہ بات۔ مئے بلوچ قوم، مئے بلوچ چاگرد، ہما چاگردانی ہوار نشتہ تیوگی پاکستان ءَ در ملک ءَ ہمایانی ہوار وش بہ باتاں، خوش وش گرنج بہ باتاں۔ شمارا کدی گرمی گوات مہ لگات، ہر وہد صبح وشی سردی ساہگ ءَ بہ باتے، بلے گلیں چاروکانی سردی اتکا من کمو وتی دعائے تو کبھی چینجنگ کارگ لوٹی، مرچی ہر وہد شمارا کدی گرمی گوات مہ لگات۔ نی گڑا زمستان، نی گڑا اشی واسطہ بھی مردم دعا بکن کہ شمارا زیادہ سردی مہ لگات۔ گلیں چاروکاں، ما ہمیچو دعا کو شمے واسطہ، اے درستانی واسطہ، شما بھی آمین بگوشے، ما بھی آمین گوشاں۔ یک رندی پدا شمارا وش اتک کنی شمے وتی مراگش وشی سوبا۔ انچو کہ شما زانے تا ما شمے میزبان ہما بلوچ شمے واسطہ کارا۔ امروچ یک نوکی ٹاپکے، یک نوکی گیسٹ مئے مراگش توکا۔ اگہ گیسٹ پہلا بھی مئے مراگش توکا اتکا بلے ٹاپک و نوک بھی۔ گلیں چاروکاں، سجنا چہ پہلا شما زانے تا جا مراگش اسٹارٹ بئی، ما مراگش بندات کنی، گڑا ما جان سلامتی بابت گپ جنی، چیا کہ شما زانے تا من وتی گلیں چاروکانی صحت چچو باز فکر ءَ، ما چچو باز کنسرن اش مئے صحت ءِ حوالے ءَ چی، انچو کہ ما گو کہ زمستان آہگئی، گڑا کدی گرمی، کدی سردی، مردم ءَ را خبر نئی کہ چون موسم بیگئی۔ اے پیمیں موسمانی تکا بازیں نادراہی ہستا، بازیں مردم نادراہیانی آماچ بیتی۔ گڑا نادراہی ءَ چہ بچگ ءِ واسطہ مارا وتی صحت ءِ باز، باز، باز خیال کنگی۔ گڑا وتی صحت ءِ چو خیال کنی؟ ما شمارا پہلا بھی گوشتا، مارا ٹائم ءِ سرا ناشتہ کنگی، ٹائم ءِ سرا مارا وتی ورگ ورگی، مارا ٹائم ءِ سرا وتی ڈنر کنگی، مارا شام ٹائم ءِ سرا کنگی، مارا کمو ورک آؤٹ کنگی کہ ما برویں، کمو ڈنا، چہل قدمی بکنیں، جو مئے واسطہ باز، باز شریں۔ سجنا چہ پہلے صبح ءِ ناشتہ ءَ، صبح ءِ ناشتہ ءَ، اگاں ما گوشاں کہ شما کدی بھی اسکپ مکنتا، کدی بھی یل مدیتا۔ چیا جب ما گوشی کہ وتی، ما اگر یک بنگلوئی بنینگی، یک بنگلہی بنینگی، آئی واسطہ ما سجنا چہ زیادہ چی کنی؟ اگر منا بنگلہ مچو سطح ءِ سرا برگی، ما آئی ءِ بنیاد ءَ زیری، چہ گوشنی اسٹرانگ کنی۔ گڑا مارا بریک فاسٹ وتی ہیلدی بریک فاسٹ کنگی۔ ہیلدی مطلب اے نہ کہ شمے ہیوی توکا برویتا، مارا ہیلدی بریک فاسٹ کنگی۔ اور اے درسیں چیزانی بارے ءَ ما گپ جنگیا اور ما پہلا بھی شمارا اے چیزانی بارے ءَ گوشتا، شمارا یاد ہے شمارا گو کہ ما شمارا ڈائٹ پلان ءِ بارو گوشا، شمارا فٹنس ءِ بارو گوشا۔ پہلا ما وتی مراگش ءِ توکا جو استی زالبولانی فٹنس ءِ بارے ءَ گپ و تران کو کہ آیانا چون فٹ بیگی، آیانا چی پیم ورک آؤٹ کنگی، لوگا چون ورک آؤٹ کناں، ما وتی گیسٹ ہوار کتگے، آیا زالبولانی واسطہ۔ انگا شمارا یادی مئے مراگش، اگہ یاد نہیں گڑا شما برو یوٹیوب ءَ سرچ بکنے تا بچارتا مئے ایپیسوڈ اگہ ہستی اودا شما اودا چہ سرپدی زرت کنے۔ مئے مرچی کہ مراگش ءِ توکا جو ہستی مگو کہ آ مئے مراگش زالبولانی واسطہ بیتا، گڑا بلکہ کمو مرد حضرات دلا کارا کہ مئے ما زاناں فٹ مہ بی، مئے فٹنس ءِ گپ و تران مہ بی۔ مرچی کہ مراگش خاص کر شمے واسطے کہ شمارا چو فٹ بیگی۔ بازیں مردمانا آئینا باز شوق بیتی کہ جو ہستی ما ڈولے شولے باڈی شوڈی بہ بنائینی۔ بازیں یعنی ما گوشاں کہ ورناہاں جو رونت جما، دگہ پیم لاتی آئینا ٹرینر نہ رسی، وزن زیرا ویٹ چست کناں یا لوگا ڈمبل وغیرہ میں تر بگوشا بنینا، بازیں مردم میں دیتا ویٹ چست کنگے، بارے چو ایکسرسائز کنگے نہ کنگے، یا پوزیشن شر شر نہیں۔ نیشہ چش میں پوسچر خراب بئی یا شر بئی۔ اے درسیں چیزانی سرپدی میں مرچی تی مراگش ءِ توکا زیرگے، چیا کہ مئے مراگش ءِ توکا یک چیمپئن اتکا نشتا۔ مجھے سجنے چہ پہلا مئے مرچی کہ گیسٹ ءَ، آئی ءِ بارو گوشگے چہ پہلا مئے مرچی کہ گیسٹ ءَ، مئے مراگش ءِ توکا پیش بدار، مجھے کمو کمو کیمرہ مئے گیسٹ ءِ نیمہ ترین، شما گیسٹ ءَ بچارے تا، شما بلکہ پجے کارے تا۔ بالکل ہو۔ شما کلک بھی شما مائنڈ آنگا سوچے تا، سوچے تا، شما ٹائم داتا، پدا ما کمو کیمرہ مئے گیسٹ ءِ نیمہ ترین تا۔ سوچتا، سوچتا، اگہ شما یوٹیوب ءَ چہ چارگ ءَ تہ جالا منا کامنٹ بکنے کہ کئے مئے گیسٹ پجا آرتا اور کئے زانگ ءَ انت۔ بیا شری ما زیادہ گوشاں کہ وتی گل ءِ چاروکانا سسپینس ءِ توکا نکناں۔ وتی گیسٹ ءِ نام ءَ شمارا گوشاں، مئے گیسٹ ءِ نام جمشید احمد بلوچ، مئے مرچی کہ مراگش ءِ توکا اتکا۔ اور شما کنفیوز بیتگے تہ شما گو کہ بلکہ ما فٹنس ءِ گپ جنگے آں۔ آئی چہ پہلا زالبولانی مراگش اردو ءِ تہا بیتا، چیا کہ مئے گیسٹ دگہ چاگردے بیتا، گڑا ما اردو ءِ تہا تی مراگش کتا۔ بلے مگو کہ منی گیسٹ، ہوسٹ، چے گوشنتی، منی گل ءِ چاروک کمو دو دل ءَ برے بلوچی ءِ توکا مراگش، برے اردو ءِ توکا مراگش، بلے مئے مرچی کہ مراگش جو استی بلوچی تائیں۔ بیا یک رندے پدا دل ءِ جہلانکی ءَ چہ وش اتک کنیں وتی گل ءِ چاروکانی گوما اور مئے مرچی کہ مراگش ءِ گیسٹ ءَ جمشید صاحب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وش ات، طبیعت وش ات؟ الحمدللہ۔ سجنا چہ پہلا موشا نائس ڈولے شولے۔ چی رازے سجنا چہ پہلے تو مارا وتی باری ءَ بگو، پدا میں راز ءَ اش کنی۔ سجنا چہ پہلا وا ما جو سے صبح مالا پاد کایاں۔ صبح فجرا پاد کایاں، ما فجرا جو سے پہلا ورک آؤٹ، نماز وانا پہ ورک آؤٹ کنا وتی، اور پہ ایران وتی ڈائٹ زورا۔ ڈائٹ توکا ما جو سے سکس ایگ وائٹ اور جو ہے تھری پوٹیٹوز، آئی رند بلیک کافی، آئی رند وپساں۔ آئی پدا وپسے۔ وپا آئی رند 12 بجہ پاد کایاں۔ متی پورے ڈائٹ پلان ءَ یک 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 چوشی نہ زیری تو ہمیں یکی فوڈ ءَ ڈیلی نہ ورے، چینج بھی بیتی۔ بلے سجنا چہ پہلے تو وتی باری ءَ مارا بگوش۔ منی نام جو سے جمشید احمد بلوچ ہے اور سن آف جمیل بلوچ۔ تو ما جو سے 2013 ءَ جو سے ورک آؤٹ اسٹارٹ کتا تا۔ آئی چہ ساری ءَ منا بازیناں گوشتا، گوشی ورک آؤٹ کنگ نہ لوٹی کہ جسم جو سے تئی جو سے جب ایجڈ بائے آئی رند جسم تئی جو سے لٹکی ایشے آئے ما بازے جو سے نیگیٹو برے کتا۔ تو آئی رند ما جو سے منی والد صاحب بھی وت باڈی بلڈر ہے۔ تو آئی منا سپورٹ کو باز، ما وانگا بیتگا ما۔ رند آئی سپورٹ کو تو گوشی نا کنگ لوٹی چیا کہ آ وت بھی ایجڈ ہے، 15 پلس ہے، بلے آئی ماشاءاللہ جو سے فٹنس انگا بھی صحیح ہے۔ اور آئی ما چارتا ما گوشتا مردمانی ہبر جو سے غلط ہے۔ اچھی بازیناں نا گوشتا نا قد جو سے اشتی ایشے آئیں۔ منی قد حالانکہ جب ما اسٹارٹ کتا تا جو سے 5.0 تا۔ جب ما جو سے بڑھان تیج تو آئی رند 5.6 انو تو منی ہائٹ۔ واو۔ مطلب ورک آؤٹ کنگا چی ہائٹ بھی بڑھی تھی۔ ہائٹ بھی بڑھی۔ اے میں اشکتا کہ بعضی مردم جیسے تو منا گوشت اے گپ کہ بعضی مردم اے گوشتا کہ مردم جلدی پیر بیتی گپ اشی۔ بلے ما پیر بیگ اش نہ کتا، میں گوشت، اے اشکتا کہ اگاں ما جو اسے ورک آؤٹ کنگا اسٹارٹ بکنی، ورک آؤٹ مینز مطلب ویٹ وغیرہ ما چست بکنی، گڑا شچی مردمے ہائٹ رکی تھی۔ نہ، ہائٹ اے امریکہ ڈاکٹرانا گوشتا کہ ہائٹ نہ اشتی۔ چکہ منی وت بھی جو سے انکل جو سے وت بھی جو سے ڈاکٹر ہیں۔ اچھا۔ آئیے بھی جو سے ریسرچ کتا کہ نبی ہائٹ جو سے انگا بڑھی۔ اے لڑکن تے آئیے سپرمین پلینک بیتے، آئی چے ہائٹ بڑھان کا۔ گڑا مردم شما افواہ پھیلینگے تے، پیمی افواہ ما پھیلین، مردم ورک آؤٹ نہ کنگے۔ اور دومی گوشی کہ مردم اے جو پیر بیتی کماش بنی گڑا ما گوشا کہ اے شی توکا ما بھی کمو سیٹسفائی نہیں ہے، چیا مردم ورک آؤٹ کا انگا ینگ بیتی، موشا باز ٹائم تک، بلے اے چیز توکا ما سیٹسفائی نہیں، کیا گوشتا ہے گا؟ اے ہما مردم اے ہبر کناں کہ آ ہچ کت نہ کننت۔ آ مردمانا نیگیٹو پھیلیننت کہ مکن ایشے آئیں۔ تو بازیں مردم ما دیستگاں کہ میں نے اپنی جوانی میں کیا ہے، ما وتی جوانی ءَ کتا ایشے آئیں، فائدہ نیست اے فیلڈ ءِ توکا ایشے آئیں۔ ما الحمدللہ ما وت جم ٹرینر آں، ما 5 سال جاب کنگا، منی ہمیں فیلڈ ہے۔ واہ۔ ما 2018 ءَ مسٹر کراچی گولڈ میڈل بھی بیتگاں ماڈل فزیکس ءِ توکا۔ 2018 بیتگے؟ جی، جی۔ 2013 اسٹارٹ کتا اور 2018 ترا گولڈ میڈل ملتا۔ اے چچو سال بیتا؟ 5 سال؟ 5 سال۔ بیتا 5 سال نا۔ گڑا اے 5 سال سفر چون شتا، چون محنت کتا؟ 5 سال توکا بازے منا انجری بھی اتا، ایشی توکا ہڈ بھی، مطلب جیسے ڈیمیج بھی ہوتا۔ منی مسل جو سے بازیں مسل چیئے کہ مسل ءَ گروتھ ءِ واسطہ جو سے لوٹی ڈائٹ۔ بالکل۔ مسل ءَ ہمینچو گروتھ کنے، آئی واسطہ ڈائٹ۔ اگا آئی ءِ علاوہ جو سے انچو تو پمپ کنے، جو سے ہیوی ویٹ وغیرہ جنے، آئی چے مسل تی ڈیمیج بھی۔ مسل ءِ ٹشوز وغیرہ منی جو سے پچ بیتگاں۔ بازیں جو سے انچو بلیک پیشنٹ بھی آئی بھی شے توکا ہیوی ویٹ جنگا چے۔ واٹے ما ڈائٹ نپتا منی کرا۔ پہ آئی رند ما جاپا لگتا، وت ڈائٹ اسٹارٹ کو۔ ڈائٹ، ہیوی ڈائٹ کت، آئی رند ما گین کو۔ پہلا جو سے مسل گین کننتے، ویلا ویٹا بڑھیننتے، آئی رند ویٹ کاٹک بھی۔ پہلا جیسے کہ 65 ءَ چہ 75 برگی، 75 ءَ چہ 85، 85 ءَ چہ اوپا جب مسل کٹنگ ءِ توکا کہتے، آئی رند جو سے 75، 65 اوپا 60 ءَ کہتے، اوپا مسل ءِ پورا شیپ ظاہر کے۔ مطلب پہلا شما ویٹا بڑھائینے تا پدا ویٹا بڑھائینے۔ اے کجام سوری؟ پہلے شری ویٹا پہلا زنڈ مردما جو سے جیسے کہ چک پیدا بھی لاگر لاگر بیتے۔ آئیے تو وارنے چارنے کمو آ زنڈ بیتے۔ انچو آئیے کمو زنڈ کنگی۔ پہلا آئیے زنڈ کنگی، اوپا مردم گوشنتے زیادہ زنڈ بوتا، آئیے کمو لاگر کنگی۔ مطلب کسی حال میں بھی خوش نہیں ہے۔ چونکہ مسل جیسے کہ سلمان خان ہے، سلمان خان جستے وترا پہلا لاگر بتا، زنڈ کو، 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 انو واپا وترا کمو لاگری کو۔ ایشانی ٹرینڈنگ چلی سمجھا نہ، کدی زنڈا، کدی لاگر، یک مووی واسطہ وتی باڈی شیپ دیگے کتگی، دومی مووی واسطہ وتی باڈی شیپ دیگے کتگی، مشی گنوکا؟ نہ، ایشی جستے، ایشی بھی فزیک ظاہر کہتے۔ انچو کہ جیسے کہ زنڈی ہے توکا مردم وش نہ لگی۔ فزیکس ءِ واسطہ جستے ایبز وغیرہ، جستے مسل، نسے وسے ظاہر بیائیں تے، اے چیز لوٹی، اے ضروری ہے۔ انسان ہمیشہ زنڈ بے کت نہ کنتے۔ زنڈ چچو ٹائم تک آئی گونا روک کائے گچ نہ بی۔ گوشا کہ مردم ہیلدی بی بی شر رہی۔ زنڈ بیگ دگہ گپی، ہیلدی بیگ دگہ گپی۔ بازی انچی لاگری مردم ما ترا گوشاں کہ ہاں انچو آئین توکا طاقت مانی، انچو ہیلدی ہے کہ چہ زنڈیں مردمے گوشی شی اچھا، گوشی اے زنڈیں مردمانی توکا ہچ طاقت مان نے، لاگریں مردم انتر طاقتور، زنڈیں مردم تی اسٹیمنا نیستی۔ ہمیں وجہ نا یہ جستے ہائی کیلریز وارتے، کمو لو کیلریز والا، کمو ہائی کیلریز، اور اشیا چے جستے مردم جو ٹیسٹونک لیول ہے، آئی ءَ جستے ڈاؤن کدی بھی کدی اپ بیتے، آئی ءَ یک لیول کنگ پڑی، آئی ءَ بھی ڈائٹ بیتے، آئی ڈائٹ ءِ توکا جستے آئل بند کنگ پڑی، سولڈ بند کنگ پڑی۔ سولڈ جب بند کنتے گڑا مردم ءِ جستے دماغ جستے کشک بیتے۔ و آئی کہ دیم پہ دیم والا مردم جو ابر گپ کنگ ءَ نا، آج غلط لگی۔ بلے صحیح گپ کنگ ءَ، بلے غلط لگی، چیا کہ جستے نمک بند ہے۔ جیسے کہ جانور ہے، جستے نمک آئی استعمال نہ کا، جیسے کہ کچک ہے، آ نمک استعمال نہ کا، کشک ہے۔ ہر جاگہ وو وو کنتے، گڑا انسان بھی انچو بیتے۔ آ یا تو کوئی سمجھداریں مردم بھی آ چپ بیتے، یا آ دیم پہ دیم جو سمجھداریں مردم نہ بھی، آ وا شور شرابہ اشیاں جنگ ہر جاگہ کنتے۔ بلے یک اگر موشے یک ریسرچی گپ بکنم، یک جاگہ ونتگے کہ اگا یک انسانے جو استی نمک موا، آئی توکا، وتی ہچ ورگے توکا بھی واد مان مکاں، مارا چہ زیادہ زہریلا بنی۔ انسان ءِ توکا زہر پیدا بیتے نا، چے کہ نمک انچیں چیزے کہ انسان ءِ جو سے زہر ءَ ختم کنگے۔ بالکل۔ معدہ ءِ توکا جو جراثیم پیدا بہ گئے نا، آئینا ختم کنتے۔ بلے آئی زیادہ نمک ورگ بھی شر نہیں۔ زیادہ نمک ورگ بھی صحیح نہیں، بلڈ پریشر ءَ جو سے بڑی نہیں آئی۔ بلڈ پریشر بڑی، گردے ساڑی نہیں، دگہ بھی امراض بینتے زیادہ۔ اگر مجھے نمک ورگ چہ اگر تی بلڈ پریشر ہائی بھی تائی گما پالج بھی پیدا کے دمبا۔ ہاں۔ ہمیں چیزا کہ جسے اگر ما کمپٹیشن وغیرہ جب مقابلہ بینتے ایشی باڈی بلڈنگ ہے، گڑا ایشی توکا ما یک ہفتگے پیسرا جسے وعدہ بند کنے۔ نمک بند۔ نمک بند بیتے۔ آئی رند نمک جب بند بیتے، چو سوچک سمجھگے کوئی طاقت نہ بھی کہ آ دیم والا مردم چے گوشگے، ہرچی گوشی۔ چپ، چپ۔ اگر کوئی مردم بیتے، بازینان جنگ بھی کتا، منی گونا وت جنگ کتا، یکی منی وتی سنگت بیتا۔ اگو چے کنگا، چے کنگا، گوشی چپ منی گونا مگا، مگو چے کنگا تو بگو۔ ای گوڑا جنگ جھگڑا ای کت۔ مگو جب برداشت نہ بھی گوڑا نمکا بند مکا۔ بلے یہ بھی ایک شوق ہے کہ کمپٹیشن دیریا تم لاب جو بیتے نا، آئی کسان کنگے واسطہ جسے واد بند کنگ پڑی۔ چونکہ واد انچیں چیزے کہ جسے مسئلہ تئی جسے کم بیگا نیلی۔ گڑا چے وعدہ بند کنے گلے چاروکاں؟ بلے انسان ہمیشہ فٹ بیگ لوٹی، فٹنس جسے ضروری ہے انسان واسطہ۔ بالکل، بالکل، فٹنس باز ضروری ہے۔ اور موشا ہما مردم جو لوگ ءَ شت نہ کناں جما، یعنی واسطے بہترین چیزے کہ لوگائی، ما گوشاں کہ گشت بکناں، لوگائی واک بکناں، بلے یک دگہ گپے کہ جو مردم چارنتی یوٹیوب وغیرہ چی دگہ جاگہ چی ڈفرنٹ ٹائپ اسٹنٹس بینتی، ورک آؤٹ ایکسرسائز بینتی، اگر جو آ ہیوی ویٹ توکیں گڑا آیاں پلیز مکنے۔ چی بازیں مردمانی انجریز وغیرہ بیتی کہ تئی دیما ٹرینر نیستی، تو بس چارگئے نزانے پوزیشن چے وڑے چے وڑا نئی، اور ما گوشا کہ پوسچر شر بیگے جاگے شر بیتی۔ ما ہمے وجہ اے جسے مردمانی واسطہ ما یوٹیوب ایک چینل بنینتا، جمشید بلوچ، جمشید فٹنس کلاسز۔ آئیے توکا ما سمجھو جسے ہر روچ ایک ایکسرسائز مان کنا کہ مردمانا خبر بہ پڑی کہ اے اینگل ایش ہے۔ ٹھیک ہے؟ اچھا۔ اے بھی شریں چیزے۔ اے بھی شریں چیزے نا، کہ یوٹیوب ءَ مرچا گوشگیاں کلی یہ ایکسرسائز کرنی چاہیے، وہ پوزیشن نہ گوشگیاں۔ پوزیشن ضروری ہے، پوزیشن ضروری ہے۔ یہ توکا چچو جیسے ایکسرسائز بنتے، چچو ریپس بیاں، یہ ضروری ہے۔ مردم اے نہ گوشی کہ بس یہ ایکسرسائز آپ کو کرنی چاہیے، اے مسل بڑی، اے مسل چو بڑی آئی ہے تو اے تو نہ سمجھینگا ہے۔ بارے لوگا بارے چی چی آرت گونی چس کنے ایکسرسائز کنے واسطہ بیا دست چپی پرشتا۔ چہ کہ ایکسرسائز انچیں چیزے آئی ءِ توکا جسے پہلا تو ریپس ضروری، چچو ریپس جنگی، چچو سیٹ جنگی۔ مردم انچو یوٹیوب ءِ توکا مرچا گوشگی 100 ریپس لگاؤ، 1000 ریپس لگاؤ، ایشی ءَ چہ مسل ڈاؤن بیتے۔ جیسے کہ مئی عمران خان صاحب ہے، لاگرے لاگرے، چہ کہ آئی کرکٹر ہے، آئی پش اپ وغیرہ زیادہ جنتے، آئی چہ جسے مسل ڈاؤن بیتے، مسل بڑی انا۔ باکسرانا بچارے، اے کراٹے، جو جمناسٹک وغیرہ، ایشانی سجے لاگراں، چیکہ پش اپ زیادہ جنا، ایپس زیادہ جننتے، ایشا ڈیلی ایپس جننتے۔ ہمیں ورک آؤٹ دگہ دگہ نا، مطلب تو وتی ویٹ کم کنگے واسطہ، باڈی فلیٹ کنگے واسطہ ورک آؤٹ دگہ نا، اور جو مسلس آنی بڑینگے واسطہ ورک آؤٹ دگہ نا۔ چہ مسل ءَ گین کنگ ءَ الگ ءَ، مسل ءَ لین کنگ ءَ الگ ءَ۔ گین کنگ ءَ ڈائٹ ہمیش ءَ آئی ءِ توکا تو جسے آئی ءِ توکا آئلی چیز سجے ور کت کنے۔ آئلی وغیرہ خالی مسالہ نہ بی۔ چونکہ مسالہ جسے دانک دانک کنتے دیم وغیرہ جسم ءَ۔ آئی ءِ توکا تو ہرچی ور کت کنے۔ اور جو لین ءَ بیتے، لین ءِ توکا تی سولڈ بند بیتے، آئل بند بی، اور جسے ایگ وائٹ خالی ورگی، زردی نہ ورگی۔ یہ کجام چیزے؟ ما انڈے گوما ویسے لاڈ داتگی، انڈے گوما کوئی کمپرومائز کت نہ کناں۔ سجنے چہ زیادہ زردگ وشی۔ آئی گوما کوئی کمپرومائز کت نہ کناں۔ ما یہ چیز وش کتا کہ مارا ایشی توکا چے کنگی، ایشی توکا چے کنگی، شما مزید ڈیٹیل ہے تو کرے۔ سجنے چہ پہلے شی مو وتی، چے گوشنتی، جمشید صاحب میں کرنے شی وتی ڈیلی روٹین ما جست کنی کہ شو چے ڈیلی روٹین ہے، چوش گو کہ ما اللہ فاتکا یا فجر ءَ، فجر ءِ بعد نماز وانا، پدا وتی ڈائٹ ءَ زیرا، ای بعد پدا مو وپسا، وپسا والا کانسپٹ I بعد چے ٹائم ءَ پاتکا، چوشی پورے روٹین چیے، پورے یک ویک ءِ روٹین میں جست کنے شر تاکہ ہما روٹین شما بھی فالو بکنے تا۔ ہمیشہ ما جسے صبح ما پاد کایاں، جسے نماز وانا، ڈائٹ ءَ زورا، اوپا جم ءَ رواں، جم ءَ وتی پہلا جسے صبح ورک آؤٹ کنا، صبح ورک آؤٹ کنا، اوپا ای رند ما کایاں ناشتہ کنا۔ چونکہ پہلا جسے پہلا نماز، ہاں۔ پدا جم۔ پہلا نماز، آئی رند ما ڈائٹ کنا، ڈائٹ کنا۔ ڈائٹ الگ ہے، ناشتہ ہاں، الگ ہے۔ ناشتہ الگ ہے۔ ڈائٹ چیے؟ ڈائٹ ہمیشہ کہ صبح ما جسے سے ایگ وائٹ وارت، آئی رند جسے سے آلو وارت۔ زردگ، زردگ وزن زردگ۔ زردگ لوگ والے دے آئے ورت۔ شر گوارا بھی دیے۔ اللہ بکن منی برات بھی انچو بکن۔ آلو ورے، آئی رند بلیک کافی ورے، جم ءَ رویں۔ جم ءَ۔ بلیک کافی چو بنینے، یکی اسٹرانگ والا بیتے، یکی ہمشی کہ دو چٹکی کالی کافی مان دے۔ نہ، اسٹرانگ ضروری ہے، اسٹرانگ ہمیں چو کہ فی ورک آؤٹ ہے طور پر۔ آئی جب ورے، آئی طرح ورک آؤٹ ہے جیسے طاقت دنتے توکا چے۔ چنچو، چے گوشنتی کافی زیرے؟ ہاف ٹیبل اسپون یا یک ٹیبل اسپون ہے؟ پورا یک اسکوپ ہے۔ پورا یک اسپونے۔ اے وہ زہر بنی پورا۔ ما بلیک کافی وارتا، اگر ہم بوشے کہ ما دو پنچ زورتا نا، اوشے کہ دو چٹکی سندور کی قیمت۔ دو چٹکی کافی ما زورتا مان کتا۔ اور آئیے بعد یک چی گوشنتی ہاف لیمن اسکویز کتا وارتا بیتا آ ٹیما۔ نی زہر بنی۔ نہ، ای ضروری ہے نا، چونکہ انسان جیسے کہ یک سبزی استے، چے آئی نام منا یاد نہیں آئے کہ کریلا۔ آئی جسے مردم جسے ورگا آ کننتے، آئی ما جوس بنینتا وارتا۔ کریلا جوس؟ کریلا جوس بنینتا وارتا، چیئے کہ آئی جسے ضروری ہے، ہونا صاف کنتے۔ مردماں ما لوگ والے نے چارتا، اسے چو ورگا بلے ما وارتا۔ میں بولے چاروں، شی میں چارگا بند کرے، شور کہ میں کریلے جوس ریسیپی گوشی، بلے میں جوستی کنی، اگر صحت واسطے شرے، گڑا شما پلیز ٹرائی بکنی تی منی نہ کنا۔ و آئی رند جب ما ناشتہ شرے، صحتی بیتا بغیر زردی والا انڈا۔ اوکے۔ آئیے بعد؟ آئی رند ما ورک آؤٹ کنا ہوتی۔ اور پہ ورک آؤٹ۔ بس کلی سے ایگ وائٹ ورے؟ سے ایگ وائٹ اور سے آلو اور بلیک کافی۔ سے آلو بوائلڈ؟ ہاں، بوائلڈ۔ اوکے۔ آئی رند جیسے بلیک کافی۔ آئیے بعد؟ آئی رند ما ورک آؤٹ ہوتی کنا، پہ لوگا کائیں ناشتے وراں۔ ناشتے جب وراں، آئی رند ما وپساں۔ چے کہ جیسے ناشتے توکا چی ورے؟ ناشتے توکا بھی ہمیں ما جیسے سے آلو وراں، سے ایگ وائٹ اور جیسے آئیے دلیا دودھ۔ دلیا۔ گڑا تو منے یہ بگو کہ تو پہلا ای سیم چیزانی نام ڈائٹ چیا دا، پدا ہمیں چیزا ورگے تو شر ناشتہ نا، چیا؟ آئی ناشتہ لگے نا، ڈائٹ جیسے ورک آؤٹ ہے جو پہلا ورنتے، یہ ڈائٹ گوشنتے۔ جو ورک آؤٹ ءِ رند بھی آ ناشتہ بھی۔ انچو ناشتہ گو نی مگو بلکہ بانکلیک، مورسوابی، پراٹھا، ٹکی، بھجیا، پکوڑا، انچے چیز میں دماغ بنے تھی، اے بھی ہمیں ڈائٹ والا ہی چیز تو ورگئی ہے۔ لیکن اے وہ جو وارتگاں جو سے ایشی ءِ توکا سال دو سال ہوتے نہ وارتگاں، باکلیٹ مورسوابی، باکلیٹ اے بازیں چیز نہ وارتا۔ اے نا مورسوابی اگر میں بگوشاں ڈائٹ ءِ توکا شری پروٹین، سیاہیں دال ہے نا، سیاہیں دال وہ پروٹین ءِ توکا بازیں، اور اگر ما بانکلیک ءَ بھی بگوشیں آئی توکا بھی زیادہ چیز مانے کلی نمک کا کم بکنی، آ بھی بوائلڈ ہی، دوئی بوائلڈ ہی چیزاں۔ بانکلیک ءِ توکا جو سے آئی سورے لوبیا کہتے آ صحیح، آئی توکا پروٹین ہے۔ بالکل۔ اور بانکلیک ءِ توکا بھی اگر بگوشاں کہ باز پروٹین ہستی اور مورسوابی ایشی توکا بھی ہمیشی کہ اگر ما بنینن کم نمک کم بکنی اور چٹنی مانی مکنی۔ بلے بغیر چٹنی ءَ مورسوابی وش نہیں، بلے چاروکاں۔ منا جو سے 5 سال تو اے مورسوابی کابلی وغیرہ سجے یل داتا۔ چولا، اگر میں بگوشاں کہ اے بھی ڈائٹ ءِ توکا کہتی۔ چولا لاڑ داتے وہ وارتا، باقی جو سے جو مردم ورنتے ناشتے آ، آپ ہم نہ وارتا۔ چو اشی، اگر میں بگوشاں آئی توکا تیل تڑکا اور اگر چی گشاں، گولی مرچاں چی گشاں؟ ثابت شملہ مرچ۔ نہیں، شملہ مرچ نہیں، یک گوٹیلے پھر ما ثابت گوٹیلے گوشانی، ثابت گوٹیلے مرچاں اور نا پراٹھا اور دودھ پتی چائے صوبے سرا ناشتے ہیں۔ مچھے اگر میں نانا کپ بکنی، چولے تو دل ما کنی، چولے 5 سال تو نہ وارتا۔ کدی کدی چیٹنگ ڈے وہ بھائی تے نا، چیٹنگ ڈے چیٹنگ ڈے ہے، جیسے کہ ما بریانی وارتا، فاسٹ فوڈ جیسے کہ جیسے زنگر برگر، کلب سینڈوچ اے وارتا۔ گڑا موشے چیٹنگ ڈے جب تو اچو ٹائم ہی نہ وارتا، صوبے سرا جو مزہ آئی نا ناشتے توکا پراٹھا اور جو استی چولا، مورسوابی، درا منی گل چاروک ورگے ہیں، نی ہمیں ٹائم نشتگا ناشتہ کنگے ہیں۔ بانکلیٹ اور اشی علاوہ بھی بازی چیزیں ہستی جو میں اگر گوشاں کہ بلوچانی توکا باز مشہور آ، پکوڑا، ٹکی، بجیا، ہمیں کرنا دینا ناشتہ۔ ہمیں کدی کدی ناشتے من یعنی منی گیس سے دلے آپ دے گے۔ ناشتے بھی کدی کدی چیٹنگ کنگ لوٹی۔ ناشتے وہ کنگ لوٹی، باقی فٹنس سے بھی خیال کنگی نا۔ اے نا، ضروری نہیں کہ تو پورے چیٹنگ ڈے، مطلب یک روچ چیٹنگ کو مردم سیلیبریٹ بکا وتی اور آئے روچ پورا بوا ڈبل ورک آؤٹ بکا۔ جیسے کہ ما جسے وپا آئی رند جسے ایوننگ، آفٹرنون ڈائٹ زوراں۔ آئی ڈائٹ توکا منی جسے آفٹرنون ڈائٹ چے ٹائم زیرے ہوتی؟ ما جسے فکس 12 بجے ٹائم۔ 12 بجے زیرے۔ واپس چے ٹائم پاد کے، چے روٹین، چے ٹائم واپس چے ٹائم پاد کے؟ ما جسے شپا 2 بجے واپساں۔ انا، چوشینے بعد، جم میں بعد، جم میں بعد صبح 10 بجے جسے جم چی ما کایاں۔ اوکے۔ ناشتہ کنا، یہ رند ما واپساں۔ اوکے۔ واپساں پا جسے 11:30 پاد کایاں۔ اوکے۔ 11:30۔ انچو کی کسانی وابی؟ چہ کہ ایکسرسائز رند آرام ضروری ہے۔ اچھا۔ جب تک آرام نہ کنے تی جسم گروتھ نہ کن۔ اچھا۔ یا آرام بلے 1 گھنٹہ بکا، 2 گھنٹہ بکا، انچو بھی انسان واسطہ 4 گھنٹہ جسے واب ضروری ہے۔ مردم 12، 12 گھنٹہ وپسگے، 13، 13 گھنٹے۔ 8 گھنٹہ۔ منی مطابق 8 گھنٹہ وپستا۔ ہمیں جسے واب کسان کتا۔ شپے بھی، صوبے بھی۔ ان شپے اگر ہم بگوشم ما ویٹ لاس نیمگا بیائیں گڑا آئی توکا شمے شپے وپسگ ضروری، شمے شپے وپستا۔ اور جیسے پاد اتکے تو 12 بجے ٹیما۔ 12 بجے ٹیما پاد اتکے، او پا یہ رند منی ڈائٹ ہوتی زوراں۔ ڈائٹ توکا جیسے کہ وائٹ چاول بیتے، آ بھی بوائلڈ۔ اسپیتے بٹ۔ اسپیتے بٹ، آئی رند سے لاڑ داتے کہ گوشت بیاں۔ لاڑ داتگی، لاڑ داتگی گوشت چونی؟ چکن؟ چکن نا، جو بیف۔ بیف لاڑ داتگی؟ بیف لاڑ داتگی۔ آئی سرا جسے کالی مرچ۔ کالی مرچ۔ بس۔ دگہ؟ دگہ آئی بلے چاروک منی دل خراب ہے کہ بلے ہر چیز رو شوق کی بلڈنگ کنگے، باڈی بلڈنگ کنگے، گڑا پلیز بکنتی۔ ما ورگا گندگی ہم دل دگہ پیم دگہ دگہ دگہ۔ آئی علاوہ جسے کمو جسے دورو زوراں بس۔ شی توکا کمو چینجنگ نہ بی، کمو وش بیت نہ کنا۔ چینجنگ جیسے کہ اے کت کنے تو آئی توکا جسے چکن پاؤڈر جت کت کنے ٹیسٹ واسطہ۔ بیف سرا چکن پاؤڈر۔ ہاں۔ گڑا فائدہ بیف ورگے۔ ٹیسٹ کہتے نا، اب بیف ٹیسٹ انچوشے کہ جسے انچو تو ور کت نہ کنے۔ جیسے کہ انو تو سیخ ورے آئی سرا مسالہ وسالہ جنے، جیسے آئی آسے سرا پچے۔ ہما جیسے تو گوشتا جیسے آسے سرا انچو پچ ور بچار۔ ما آدم خوری۔ وہی تے نا، انچی فیلنگز آئیگی۔ اگر موچے کہ ما کدی گوشت لار دیاں، آئی بو چست بئی نا، منی دل خراب بی، تو نی عجیب اسمیل کہتے ہیں آئی تو کچی۔ اور تو شو ورگے شاباشی ترا کالی مرچ جنگی۔ شو تو اسٹارٹنگ چہ منی 2013 چہ شو ورگے۔ دل خراب نہ بیت تب اسٹارٹنگ کا فرسٹ ٹائم جب تو اسٹارٹنگ کا فرسٹ ٹائم منی جیسے لاپ خراب بیت۔ دل خراب نہ بیت، لاپ خراب بیت۔ لاپ خراب بیت چیئے کہ جو اچو سال نوارتا آئی رند جیسے ہمیں چیزا تو ورگا ہے، آئی جیسے نیگیٹو اثر بھی ڈائریکٹ تی سرا۔ اچھا۔ ہیوی ڈائٹ تو اچانک زورے آئی رند تی نیگیٹو اثر بھی آئی چے لاپ بھی خراب بھی، مردم کمو بیمار بھی بینتے کمو روچانی واسطہ۔ آئی رند جب عادت لگی، آئی رند تو ورکت کنے۔ ڈیلی ورے، جیسے ڈیلی ورے، ما بیچ بیچ چو ڈائٹ جیسے چینج کتا، چونکہ یک ہفتگ جیسے ما جیسے بیف ہلینتا، یک ہفتگ جو چکن ہلینتا، یک ہفتگ لال لوبیا، چنا اے ہلینتا، چونکہ آئیے توکا بھی جیسے پروٹین ہے۔ بالکل، پروٹین زیرگی، گڑا انگا چکن کمو لاڑ دے، تو کہ ٹیسٹ مان بئیتے چکن کہتے، but as compare to beef. Beef چیئے کہ مسئلہ بڑھینگے واسطہ بیف ضروری ہے اور مسئلہ کاٹگے واسطہ چکن۔ مسئلہ، انو ما یک ہفتگ مسئلہ کمو گروتھ کنے، آئی رند مسئلے توکا شیپ کارے۔ چکہ زنڈے آلو صحیح نہ بی، آئی توکا ڈمپل وغیرہ بھی بی، جیسے کہ چہرہ توکا جیسے رونق واسطہ جیسے ادا نشان بیتے ڈمپل، گڑا آئی واسطہ مسئلہ جیسے کلی بڑھینگ نہ، یہ توکا شیپ بھی کارے گے۔ گل چاروکاں، اے باز چیزے من یلا انچو لگگی نشتگا کہ اے چیز ورگی نا من، مردم نا، آرٹسٹ بینتی، پین گمائی نشک نگاری کنئی، وتی ٹریننگ کے ذریعے، وتی ڈائٹ کے ذریعے باڈی شیپ کارگی، اے باز شری چیزے۔ اور اے ما گوشے کہ مرد حضراتانی واسطہ باز شری چیزے کہ آ مئے مراگش بچاراں اور باز سرپدی بزیرے اشی چی۔ بلے گپ اشی کہ ورگ والا کہ شمارا بچہ یک چیزے واسطہ شمارا محنت ضروری، مردم گوشا کہ مردم قربانی دیاں، یک مقامی تک رسا، گڑا ایشا بھی بس زگا قربانی داتا، باز لار داتگی گوشتی وارتا، من دل خراب ہے کہ اے مقام تک رستا، بلے کدی کدی چیٹنگ ضروری ہے۔ چیٹنگ بکنتا۔ نی اموکا مردم گوشے کہ امی زندگی، امی زندگی توکا ما امی چیزا بورے، بورے، اگر اما مردم گوشے گڑا کدی کدی چیٹنگ بکنتا۔ بلے اگر شما زیادہ چیٹنگ کرے، شما واسطہ ہی نقصان دہ، شما را آئی چہ ڈبل ایکسرسائز کنگ پڑی۔ گپ ہمیشی نا؟ ہمیشی ایکسرسائز، جب منی کرا بازے جیسے انچو کہ اسٹوڈنٹ کایاں، یعنی ویٹ لوس کوتا، کشی سیر بیگی منا جیسے ویٹ لوس کنگی، ای لاپ وغیرہ کم کو تو واپس سیرے ہاں، نہ گوشو ویٹ لوس کنگی۔ یار لاپا کسان کنگی، لاپا کسان۔ چیزیں بگو۔ لاپا جب کسان کنن تے رو واپس سیرے جوسے ہفتگے دو ہفتگے رند کایاں واپس لاپ درتا۔ دعوت، سیرے بعد دعوت، دعوتانی سسٹم چلی تھی نا۔ نی دعوت بارے مگوشاں کہ ایٹم ایٹم چیز بہ تے آئی تو کنی مردم نگوشی کہ مارا ادا چی کلی سلاد زیرگی درو چی زیرو کلی میں سلاد بھی زیرے موری۔ گڑا ہمیں چیز ہے جوسے واپا آئی رند آئے نی گنا ایکسرسائز نہ بھی۔ بازیں مردم جوسے سیرے رند ایکسرسائز نہ کننتے۔ ایکسرسائز پر ضروری ہے۔ اگر سیرے رند جوسے ایکسرسائز تو نیم گھنٹہ بھی دے باز ہے، نیم گھنٹہ 15 منٹ، بلے مردم اے بھی دے کت نہ کننتے۔ اور سیر بیتا چک بے کہ بس ما چے کنا دگہ منا کئی واسطہ باڈی بنینگی، باڈی فٹنس وا ضروری ہے۔ بالکل، بالکل۔ چونکہ اسلام میں توکا بھی مئی جوسے، مئی حضور پاک صلی اللہ علیہ وسلم جوسے لاپ پسند نہ بوتا۔ گڑا یہ لاپ جوسے اسلام میں توکا ایر کنگی مسلماناں نہ لوٹی۔ یہ چیز، چوشینی اگر میں اسلام میں گپ کوتی، اسلام میں، چوشین بچارتی، گڑا آئی توکا ضروری نہیں کہ تو تری اچو کی اچ کے مسل بنین اور لاپ کسان کنگے گپی، گڑا نئے حضور پاک صلی اللہ علیہ وسلم ءِ جو استے، اگر بگوشاں کہ ڈائٹ روٹین آئی ءَ چے وارتا، چے نہ وارتا، اور آئی ءَ چے پیم، مارا گوشتا کہ مارا ورزش کنگی ایں، اور آ زمانگی چیزا اگر ہم بگوشاں کہ مردم کسان بیتگاں، مردم چے کتا، چے نہ کتا، نی ما ورگ وپسگ، ورگ وپسگ گڑ لاپو بڑی۔ ورگ وپسگ ہم کو لاپ کسان نبی۔ بلے ما گوشاں کہ خراج تحسین پیش بکناں ہما مردمانا جو ورنگا یعنی وزن نہ بڑی۔ باقی شپے جو ورگ بیتے، آئیے توکا جسے کم ورگ لوٹی۔ چونکہ شپا جب تو وپسے، آئیے جسے وابے مانا موتے مانے۔ چونکہ شپے ورگا ہمیچو کم تو ورے، ہمیچو تی جسم جلدی بڑی۔ چہ کہ شپے جیسے کہ تو جیسے 12 بجہ ڈائٹ کت، آئی رند تو 4 بج 5 بجہ پاد ایتے۔ وپتے آئی رند 4 بج 5 بجہ پاد ایتے، وپا تو بریک فاسٹ کو۔ ایشی ءَ چہ تئی جسم جسے بڑی۔ چہ کہ جو ڈائٹ ہے جسے روٹین لیول بیتی آ 6 سے 7 گھنٹہ 4 بج 5 بجے اسنیکس چے زیرے؟ 4 بجے، 5 بجے تو جسے اسنیک ایگ وائٹ بھی زور کت کنے اور اللہ، ای انڈے اسپیتی ءِ پشتا یل دے۔ دگہ بھی شریں چیز گو میں گلے چاروکاں نا۔ چہ کہ جسے ایگ وائٹ ضروری ہے نا، پروٹین ہے یہ تو کا۔ اگا جو زردی ءَ ورے ہمائی ءَ بڑینگی ہے، آ زردی وار کت کن۔ ما گوشا کہ زردگ ءِ گوما ای ناانصافی بئیگے۔ بالکل۔ دیما دیما۔ ہما گوشگے کہ شما اگر چی گوشنتی ڈائٹ پلان ءَ فالو کنیتا اور ایگ وائٹ ءَ ورگیتا، زردگ ءَ وتی گوارا را بدیتا، من بھی وتی براتا را گوشگے۔ باقی ایگ وائٹ زرتا۔ اے بھی مطلب 4 بج 5 بجے درمیانا۔ 4 بج 5 بجے درمیان تو زور کت کنے۔ جب جستے آئی رند تو کیلا شیک بھی ور کت کنے، اگر بڑینگی ہے جسم۔ اوکے۔ کیلا شیک بو اور جو چکندر ہے تو۔ بنانا شیک ءِ توکا اگر من بگوشے کہ مارا اشی ریسیپی منا بگوش کہ شما چے وڑ اشی بنینتا، چیئے بازیں مردم اگر ما ڈنے بنانا شیک ءَ چارے، ای توکا باز آرٹیفیشل شوگر استعمال بئی، اشی توکا فلیور استعمال کنا، لاتے مردم شہد مان کنتی اور لاتے مردم جو اسے شوگر مان نہ کنتی۔ باز زیادہ آرٹیفیشل شوگر بیان، لاتی پاؤڈر شوگر ایڈ کنتی۔ باز مردم ڈفرنٹ ڈفرنٹ طریقے چی بنینیتی، لاتی مردم ڈرائی فروٹس ایڈ کنتی۔ شما چے وڑ شے بنینتا؟ ما ایشی ءَ خالص بنینے، جسے آئی توکا جسے شش یا ہپت جسے کیلا مان کنے، آئی رند جسے 100 روپے یا 200 روپے شیر مان کو۔ آئی چے جسے شیر اور کیلا کلی بیتے۔ اور اگا تو آئی توکا ایڈ کت کنے، پینٹ بٹر ایڈ کت کنے، جیسے کہ جسے بادام، پستہ، کھجور بھی کم مان کر، کھجور تو ضروری ہے۔ بالکل۔ آئیے بھی مان کنے کدی کبھار، بلے جسے جو ما جو بنینا، خالص بنینا، کیلا اور شیر ہے۔ مطلب اشی توکا کوئی بھی آرٹیفیشل شوگر ایڈ کنگی نہیں؟ آرٹیفیشل ایڈ بازیں مردم کننتے، بلے جو ما وتی روٹین ءَ گوشگوں، آ منی حساب ءَ صحیح نہیں۔ بالکل۔ شیر ءِ توکا وہ شوگر مان کنگی نہ لوٹی۔ چہ کہ شیر ءِ توکا شوگر مان کنگ زیادہ فیٹ ایڈ کنگ ہے۔ فیٹلی باڈی صحیح نہیں۔ بالکل۔ اگر ترا جستے باڈی ءِ توکا شیپ لوٹی گڑا لین مسل صحیح ہے، یہ توکا کیلا، شیر۔ چہ کہ اور کیلا اگر جیسے تو گو کہ چہ گوشنتی نا بھی مردم مان کت کنتی نا، کھجور اگر اچھے زیادہ میٹھا پسندی گڑا کھجور بھی ایڈ کت کنتی، کھجور بھی ایڈ کت کنتی۔ بلے آج کل مارکیٹ ءَ انچیں کھجور پیداک ہے، اگر من بچارے کہ کھجور چو شائن کنگے دیر چہ دیما چہ رو چارے کہ آئینی سرا بھی شکر پرے ایر کتگ ات، گڑا ما گوشاں کہ اے غلطی، ہما مردم ای پیمیں چیز وا کنگے اور من چارگے آں، شمے گما منی کٹی ای پیم مکنتا۔ چہ کہ پیلگے دور ابتا شیرگ والا جسے نا، انو ہما جسے شکر آپ کنگے شیرگ گوشگے آں۔ بلے آ جسے شیرگ نہ، جو آ ٹائم ءَ شیرگ بوتا، آ ٹائم ءَ جسے جو باڈی بلڈر بوتگا، شیرگ ءَ چہ جسے جان ءَ بنینتا۔ شیرگ پری ورک آؤٹ ءَ جسے شیرگ ءَ استعمال کتا، انچو کہ جسے ما بلیک کافی ورگے، آئیں جو شیرگ وارتا، بلے انو شیرگ کجا چہ پٹے؟ انی ما گوشاں کہ مردم وتارا شموشتنی تو شیرگ ءَ گوشی کہ شیرگ۔ انچو کہ 2013 اور 2013 تو اسٹارٹ کتا بیتا وتی اے فٹنس جرنی اور 2018 تو جو استی گولڈ میڈل ترا رستا بیتا۔ جیسے اشی توکا تو گو کہ ترا باز جو استی انجریز وغیرہ بھی بیتگاں۔ سجنے سے زیادہ موشاں کہ کجام انجری بیتا تو تئی ترا باز تورینتا یا کدی کدی انچو بیتا کہ میں یلی دیاں بس اے باز بیت۔ منا سجناں چہ جسے زیادہ یک کہ جسے شولڈر انجری بیتا اور یک کہ تھائی ہے۔ ایشی ءِ توکا جسے ما انچو کتگا جب شولڈر ءَ منی بتا، منی وہ دل ایکسرسائز ہی نہ گوشتا۔ جب بھی دستا جو دست سکڑتا۔ گڑا ما جسے باز کوشش کتا، او باز باز شکر منی اما جانے جو مالشی کتا۔ مالشی کتا، ہر روچ پٹی بستا، آئی چے انجری کمو صحیح بتا۔ اور تھائی دے وا انچو بتا کہ ما جسے کمپٹیشن ءِ دوران بھی منا جسے انجری گتا۔ تھائی ءَ۔ بلے آئی توکا جسے کمو جسے ہائی کیلریز پر بیتے، جیسے کہ چاکلیٹ وغیرہ کمو ورے، آ سیڈ بیتے۔ بلے اے منی بالکل ہی اکڑے تا بتا۔ اچھا۔ کمپٹیشن ءِ جسے دوران جسے انجری جب لگے، اکڑے تو گو۔ بلے بھی جسے ما ہمیں انجری ءِ گونا جسے کمپٹیشن لیو کتا۔ واو۔ نی منے اے بگوش کہ جو ترا انجری بیت تو شولڈر انجری گو، اے چے وڑا بیتا؟ چے کجام ایکسرسائز کنگا بیتا؟ ایشی ءَ جسے ما سائیڈ ریزز بیتے جو جالا چے جسے آئی توکا ہینڈل لگیننتے جو کیبل کراس مشین ءِ توکا، آئی جب ما چوشے جنے، آئی ہیوی ویٹ لگی، آئی توکا اگر تو 5، 2 کے جی بھی جنگے، آ بھی ہیوی لگی، چونکہ تو جالا چے وزن چست کنگے، جالا چے جب وزن ءَ چش کنے، آئی رند جسے ما ہیوی ہیوی آئی سرا ویٹ جتا، ہیوی جب ما آئی سرا چست کتا، جھٹکا لگی، آئی جھٹکا چش جنے نا، جب جھٹکا لگی، آئی جسے اڈا چو ٹک آواز کتا، ٹک آواز کتا، ٹپ دست کپت۔ گڑا آئی ءَ جسے سیٹ بیگا باز ٹائم لگی۔ چچو ٹائم لگتا دست سیٹ بیگا؟ تقریباً جسے 3 ماہ۔ 3 ماہ لگتا بیتا۔ گڑا 3 ماہ دوران تو ریسٹ داتا دست سرا، ورک آؤٹ؟ ریسٹ ما ورک آؤٹ ہی نہ کتا۔ 3 ماہ تک ورک آؤٹ؟ 3 ماہ تک ورک آؤٹ نہ کتا۔ ورک آؤٹ جب 3 ماہ تک نہ کتا، یہ بعد جب تو ہمیں بسم کہ چارمی ماہ یا ورک آؤٹ شتگے، چی پدا کم مشکل بیتا ورک آؤٹ کنگا؟ مشکل انچو بیتے کہ سمجھ جو پہلا پہلا بار جم ءَ روانتے نا، انچو محسوس بیتے ترا وپا ہفتگے جسے اسٹریچ بی جسم ءِ توکا، نس جسے کچک بینتے، انچو سستی بی باز۔ تو چیسٹ نہ، اگا تو جسے ورک آؤٹ، اگا تو چیسٹ ورک آؤٹ کو، ہفتگے تک تئی چیسٹ درد ہے۔ اگا تو بائیسپ ورک آؤٹ کو، ہفتگے تک درد ہے۔ انچو جسے درد تئی جسم ءِ توکا ہے۔ اور اے چیز ہستے کہ مردم گوشاں کہ لیگز ڈے سجن ءَ چہ زیادہ تکلیف داں۔ لیگز ڈے انچو زیادہ تکلیف دنتے کہ بس جاگہ یا سڑیا چہ روگ نہ بی، یا جاگہ روگ نہ بی۔ منا جسے منی بازے اسٹوڈنٹ گوشنتے، میں لیگز نہیں لگاؤں گا، باقی سجے ما جنا، لیگز نہ جنا۔ وہ لیگز تو ضروری ہے، اگر پورا باڈی ہے تو جسے پمپ کنگا، لیگز نہ جنگا، گڑا فائدہ نہیں استے۔ بلے ایک شر نہیں نا کہ باڈی ایک دم شری اور ٹانگ کسانا وش نہ لگی۔ ہمیں چیزا۔ انو ما جسے بچا جسے محنت کنگا بیتگا چیئے، جب ما کمپٹیشن ءِ تیاری کنے، آئی ءِ واسطہ لیگز ضروری ہے۔ انچو نارمل کلی وتی فٹنس ءِ واسطہ لیگز جسے ہفتگے توکا پمپ کتے کلی۔ باقی اگر ترا بالکل جسے پراپر بنینگی، آئی ءِ جسے روٹین الی، ہفتگے دو بار جسے لیگز جنگ پڑی۔ آ جب جنے آئی ءِ رند جسے سڑیا نہ جو سر کپگے، کسے بداری نا بس۔ مردم سڑیا چہ سر کپت کا، نا مردم سڑیا چہ ایر کپت کا۔ مئی وہ بلڈنگ ءَ لفٹ استے، ما جب بھی جسے لفٹ بند بوتا، ما جالا نشتگا، جب تک لفٹ آن نہ بی، ما نہ رواں۔ ٹھیک ہے، منی لوگ بھی تھرڈ فلور ہے، پہلا پارکنگ ہے، گراؤنڈ فلور، آئی رند جسے پہلا، دومی، سیمی کہتے۔ ہمیں وجہ ما جالا نشتگا، جب لفٹ آن بی، آئی لفٹ تر رواں۔ مردم نوشتہ چیئے جالا نشتگے؟ ارے نہیں یار، میرے سے چلا نہیں جاتا جو ہے، جوان ہو کے چلا نہیں جاتا۔ مگو ایک دن جم میں آؤ تو پتہ چلے۔ بعض مردم انچوش گوشی، اور یک دیگہ سوال تئی کرا چی کہ مردم گنوک باں اور زیادہ تر مردمانا شوق چاریتی کہ ما وتی باڈی ءَ شر بکنی، باڈی شر کنگے واسطہ، باڈی مسلسانی بڑینگے واسطہ، باڈی شیونگ کنگے واسطہ بعض میڈیسنز وغیرہ زیراں، انجیکٹ کنا وتارا یا سرجریز وغیرہ نی باز کامنی رواں، سرجری وغیرہ کنی نا۔ سرجری ءِ ما گپا رندا ڈسکس کنی۔ سجنا جی پہلے ما میڈیسن اور انجیکشن ءِ جو اسی چیزاں ڈسکس کنی کہ جب مردم میڈیسن زیری تے انجیکشن جا، یہ چے سائیڈ افیکٹس ہیں؟ انجیکشن ءِ وہ بازیں سائیڈ افیکٹ ہوتا ہے۔ پہلا تو ابر انجیکشن جنگ نہ لوٹی۔ چکہ مارکیٹ ءَ نوں پروٹین وغیرہ اتکا، سپلیمنٹ اتکا، آ جسے شیرے توکا استعمال بنتے، آئی چہ جسم گروتھ کنتے۔ باقی انوں بازیں مردمان جلدی بیتے، جیسے کہ جسے منی کرا بچکے استے، آئی جلدی بیتا، آئی انجیکٹ وتارا کت، میڈیسن وغیرہ استعمال ہی کو، سجی چیز ما منع کتا بیتا لگے۔ سجی چیز یہ کہ ایک ایج وائڈ استعمال بیتے۔ انوں جسے 16 سالے گے، آئی جسے انجیکشن چہ 25 سالے بنے نگیا۔ انجیکشن انچو گروتھ کنتے کہ آ 16 سالے مردم 25 سالے لگی۔ آئی جسے ہیئر ریموو بیگ شروع بینتے، اسے سائیڈ افیکٹ بازے است، ہیئر ریموو بینتے، جسم ءَ داغ بینتے۔ بازے ما مردم منی وتی جسے سنگتا جسے کوتا، ای جسم داغ داغے۔ ایشی ہمیں سائیڈ افیکٹ، ایشی ہارٹ ءِ سرا بھی جسے اثر کنتے۔ تئی جسے ہارٹ لیول ءَ جسے تیز کنتے، دھڑکن تیز، ہارٹ بیٹ تیز بیتے، آئی رند جسے تئی بلڈ پریشر بھی کدی لو بھی، کدی ہائی بیتے، کدی لو بھی، کدی ہائی بھی۔ تو اے چیز بازیں نقصان است ایشی۔ بازیں مردم مرتگا بھی۔ چی مردم جیسے باڈی ڈائریکٹ شیو توکا کہتے؟ انجیکشن جستے الگ الگ انجیکشن آ۔ انجیکشن یکے بلکنگ ہے جو جسم ءَ بڑینی۔ انجیکشن پہ یکے استے آئی کٹنگ ہے گے، آ جسم ءَ شیپے توکا کاری۔ اے کورس بینتے پہلا تو 3 ماہ جسے بڑینگے کورس بیتے۔ آئی ءِ توکا جسے تو مسالہ بالکل ہی ترا استعمال نہ کنگی بی۔ جب تو مسالے استعمال کنے گڑا آئی ءِ جسے سائیڈ افیکٹ بازے استاں، آئی چے موت بھی بے کتا۔ مسالہ استعمال ہی نہ کنگی۔ اچھا۔ بالکل ہی استعمال اگر تو لائک مطلب تو انجیکٹ کنے گڑا ترا یک دگہ یک ڈائٹ فالو کنگی۔ دگہ یک ڈائٹ آئی ءِ وہ پہ ہیوی ڈائٹ بیتے۔ اچھا۔ آئی ءِ ڈائٹ سمجھو تئی روچے 1000 روپے ڈائٹ بیتے۔ مردم جسے ورنتے بھی۔ بلے باقی ایشی ءِ توکا ہمیشے کہ آئی ءِ توکا جسے مسالہ تو اگا استعمال کت، آ تئی جسے دھڑکنا تیز بھی کا، ہارٹ اٹیک بھی دنتے، اور جو ٹیسٹونالک لیول بیتے، جو ہمائی جسے مردانہ طاقت کچھ آ بھی ختم بیتے۔ ایشی ءِ توکا بازے سائیڈ افیکٹ رہتا، بازے مردم مرنتے بھی۔ جیسے اگر تو انجیکشن وتارا جا، لائک اگر میں ورک آؤٹ وغیرہ کنی، یک چوشی نے بیتی نا کہ میں باڈی ہمیشی ای ما وت گین کتا، صحیح ہے، وت محنت کتا۔ اور نی میں انجیکٹ کنی نا باڈی اگر بگوشے کہ گوات گیری، آئی مسلز نہ بیتی، باڈی توکا گوشے سویلنگ ہی کہتے۔ نی گڑا آ چنچو ٹائم تک برقرار بئی، کدی ہلاس بئی، باڈی شیپ چوں اگر انجیکشن یل بداں، ورک آؤٹ وغیرہ یل بداں، یہ باڈی شیپ چوں چینج بئی؟ تو ہمیشی کہ جستے آ انجیکٹ جستے آ مسل توکا آپا پر کنتے۔ آپ جیسے کہ انو جسے بوتل توکا آپ نے سے بوتلا پر کنے کا مو چش بوتلے آئی چو پھلے۔ ہمے چیزا ایشی مسل توکا جب آپا پر کنتے نا، گڑا آپے کشگے واسطہ یہ الگ انجیکٹ بیتے۔ آپا کشی آئی رند شیپ کیتے۔ سمجھو جسے 100 کلو ہے مردم جسے 60 کلو ہے رسی۔ جب آئی جسے آپ در کیتے جسم ہے۔ جسم ہے آپ در کیتے گڑا شیپ ہے توکا کیتے۔ اور ایشی ہے سمجھو کوئی جسے عمر نبی آئی توکا جسے 5 سال توکا بھی ختم بھی کسی ہے۔ کسی 2 سال توکا اگر یل دنتے بالکل ہی۔ آئی بالکل ہی باڈی جسے ڈاؤن بیتے، یا تو لاپی در کیتے، یا تو جسم بالکل ہی بے ڈنگا بیتے۔ شیپ خراب بھی شیپ بالکل ہی خراب بیتے۔ چونکہ بعضے مردم ما دیستگاں کہ انو 6 ماہ پولیس سے ٹریننگ آ شو بچکے۔ تو آ جب یتا یہ بالکل ہی جسے شیپ ہی خراب ہے۔ چونکہ انجیکٹ ہمیں چیز ہے نا، انجیکٹ جو ریئل جسم بیتے آئی توکا جسے تو وتی ڈائٹ زورگ ہے، سجے چیزاں زورگ ہے، آتی برقرار بیتے پورا زندگی۔ اگر 100 سال توکا بھی رسے، آئی توکا بھی تی جسم ظاہر کہتے کہ باڈی بلڈر بیتا۔ جو انجیکٹ والے آئی تو جسے 70 سال توکا، جیسے کہ امریکہ جسے آرنلڈ ہے، آئی جسم بالکل لٹکتا۔ 70 پلس ہوتے نا، اور ریئل جسم جسے جو اصلی جسم بھی آئی وتی خوراک آچے، آ جسے پورا زندگی تی برقرار بھی۔ صحیح نی، جیسے ما 2013 چی 2018 تک تئی سفرے باروا ما چوشین کو۔ نی من یہ بگوش کہ 2018 جب تر گولڈ میڈل رستا، گڑا کجے کجے مردم بیتگا، کئے کئے پارٹیسپیٹ کتا؟ تو پورا جو چوشین پورا کراچی ابتگا نا، پورا کراچی ابتگا، یہ توکا سم منا ہوا جسے آن ابتگ کہ ما کٹاں۔ چہ کہ منا چہ بلائے بلائے بوتگاں جو قابل احترام بوتگاں منی دیما جو منی کشا اشتاتگاں۔ چہ کہ ما آیانا بازیں کمپٹیشن ءَ دیستا وت چارتا آیانی مقابلہ کہ آیا کٹتگاں۔ گڑا ما بھی جسے تیاری کتگ اتگ۔ جب ما اسٹیج ءِ توکا جسے اسٹیج ءَ جب سر کپتوں آئی ءِ جو مردم بوتگاں، آیانا آواز دات، سمجھ 85 منی نمبر بوتا، آئی توکا نمبر لگی، 85 نمبر بوتا، سجے 85، 85 گوشگیاں۔ گڑا ما گو بلکہ مذاق کنگیاں۔ گڑا 85 جب ما جسے پہلا تو جسے 8 نمبر ءَ چہ اسٹارٹ بی، 8 نمبر ءَ اے اتا اے، جب آئی ءَ نہ، منا اے کمو کمپٹیشن سیدھا سر سمجھا نہیں آئے کہ شمے چون کمپٹیشن بیتا۔ آئی توکا شی بابت موشا کمو ڈسکشن کنی اور موشا کمو منارا کمو ڈسٹرب بھی مکنا مردم۔ سجنا چہ پہلے میں ایک بریکے زیری چہ منا بریکے گوش گیا تاکہ ما پدا شے ڈسکس کنا گڑا کمو ڈسٹربنس مبی۔ گلے چاروکاں واد بیتے گونڈوی بریکے۔ بریکے زوری، بریک ءَ پد مراگش ءَ برجاہ کنی اور شما بروئے ناشتہ بکنتا۔ وش اتکے منی وشی وشی گلے چاروکاں، چو بریک ءَ چہ پہلا ما گپ و تران کنگ ءَ اتیں فٹنس ءِ باروا، باڈی بلڈنگ ءِ باروا گپ کنگ ءَ اتیں اور مئے گیسٹ ءَ را ملتا گولڈ میڈل۔ چون ملتا، چی پیم ملتا، 2013 ءَ چی لے کر 2018 تک ایشی انچو محنت کتا، ایشی چی ڈائٹ روٹین فالو کتا، ایشی چنچو انجریز وغیرہ بیتگاں، درستی بابت ایشی مارا گوشت۔ نی چون مطلب کجام کمپٹیشن بیتا، چے پیمیں کمپٹیشنے بیتا، ایشی بابت ما سرپدی زیرگے تے، بلے ما زو یک بریکے، بریک ءَ زرتے ما وتی گل ءَ چاروکاں گوں شما ناشتہ نہ کتا، گڑا ناشتہ بکنتاں۔ I hope شما ناشتہ کتا تو صحت ءِ خیال ءَ کنگے تاں۔ نی پدا ما وتی گپ و تران ءَ برجا کنیں وتی گیسٹ ءِ گوما۔ جی۔ جیسے ما تئی گولڈ میڈل ءِ بابت ءَ گپ جنگے تی، چون سلیکٹ گے تو سلیکٹ بیتے یا چے پیم بیت، چون شتے؟ تو ایشی ءِ توکا ہمیش کہ پہلا جیسے سلیکشن ءِ روچ بیتے، آئی ءِ توکا جیسے مردم انٹری ءِ واسطہ رونتے۔ انٹری ءِ واسطہ رواں کہ آئی ءَ گوشے شرٹ اتار کے دگا، جب شرٹا کشے آئی ءِ رندا چاری۔ مطلب آڈیشن بیتے؟ پہلا جیسے آڈیشن کنتے۔ آڈیشن کنتے، آئی رند فیس جمع بیتے، آئی فیس جمع بیتے، آئی ءِ جیسے یک روچ پہلا ججنگ بیتے۔ ججنگ بھی جج، خالی جج بینتے اور جیسے جو بلائے بلائے جیسے گیسٹ بینتے، آ چارنتے کہ اے جیسے ونر ہے یا آ ونر ہے، سجنانی جیسے پہلے چے نامہ لکھنتے۔ جب پوزنگ وغیرہ ایشی توکا بھی جیسے کہ ایسے چوش ایشی توکا پوزنگ بیتے۔ پوزنگ وغیرہ مردم جننتے، آئی رند جیسے یعنی نام لکھگ بھی سلیکشن بو، اے ونر ہے۔ آئی رند آئی نہ گوشا کہ تو ونر ہے مرچی۔ اچھا۔ وپا سیکنڈ ڈے جیسے پبلک شو بھی۔ اچھا۔ پبلک کہتے جیسے ڈنے کس بھی کائے کت کنتے، آ جیسے تا آرٹ کونسل ءَ۔ آرٹ کونسل ءَ جیسے اودا جب پبلک شو بوتا، آ ٹائم ءَ جیسے ما نروس بوتگاں کہ فرسٹ ٹائم اچھا پبلک۔ مرچی جیسے چونکہ بلائے اسٹیج ءَ چیئے کہ ما کمپٹیشن ءَ یہ چہ پہلا ساؤتھ ءَ کتا جو لیاری وغیرہ جب بوتگاں، آئی ءَ کتگاں۔ نو اچو کہ بلائے اسٹیج ءَ و اچو پبلک ءِ دیما جیسے جو دل لوٹی اچو کہ بلائے۔ گڑا ہمے چیزا ما نروس بوتگاں کہ چو جیسے کنا ما۔ بلے بھی ما جیسے بسم اللہ گو، ما گو چلو اسٹارٹ۔ منی اسمائل بھی در نیایگ ءَ تا۔ منی اودا چہ جیسے منی ابا گوشگے، کند، کند کمو کند۔ ما چو بہ کندا، ما کندگی در نیایگے۔ اچو پبلک ءِ دیما۔ بلے بھی جیسے وپا اے سی آن بوتگا، اے سی آن بوتگا، وپا جیسے شرٹ گورانے، اے سی آن ہے، پورا بند کمرے، سردیاں۔ سردی ءِ توکا اے سی آن بیتے، انگا جیسے سرد لگی۔ گڑا ہمے وجہ جیسے پوزنگ وغیرہ جب بیت، آئی رند آیانی جیسے 8 ءَ چہ اسٹارٹ بی نا۔ جیسے کہ آٹھویں کلاس میں 8 پوزیشن پہ یہ 7، 6، انچو، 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 انچو۔ منی نام نہیں آئے گے، منی ہاں، وہ منی نام نہیں آئے گے، بلکہ ما جیسے ڈن نا۔ بلے جیسے مردم منی نام ءَ شور کنگے سجے 85، 85۔ ما جیسے چو اشتاتگا، اشتاتگا۔ آئی جب گو اس کلاس میں جو ہے پہلی پوزیشن پہ جو ہے جمشید احمد بلوچ ہیں۔ ہاں۔ نو ما جیسے ما گو چے منی گوش سن بوتا۔ ما گو ما چو ڈائریکٹ جیسے انچو گروگا لگے تو سم۔ اچھا۔ چے کہ کراچی جو ما اچو محنت کتگے، لکانی لک جیسے لگینتا وتی ڈائٹ وغیرہ سرا۔ ایرن جب نام یت، خوش بوت، منی ابا بھی جیسے خوش بو، سجے یت اسٹیج سرا۔ نو ما اسٹیج سرا جو بیر کائے گپت تو منا جیسے داشتے یہ ٹائٹل ونر یک جیسے بیلڈے گورا دینتے، کپا دیاں، میڈل گورا دیاں، یہ گفٹ ٹیمپر دینتے۔ سجنے دات آئی رند ما بھی خوش بوتا۔ مگو بلکہ گفٹ ٹیمپر ہے تو جیسے پیسہ وغیرہ بیتے۔ جو بھائی یہ کشتا ہی تو ایک چاکلیٹ ہے، دیکھے ٹی شرٹ ہے۔ چاکلیٹ یل داتا، یہ باڈی بنینتا۔ چاکلیٹ۔ اے چاکلیٹ بیتے، یہ تو پروٹین بار۔ اچھا، پروٹین بار چاکلیٹ بیتے، آ بھی شوگر فری بیتے۔ یہ ور تو سمجھو، جیسے کہ دلیا ورگا ہے نا، ہما پہ محسوس بیتے۔ فائدہ، فائدہ گلے چاروکا جب مردم چے گوشنتی چاکلیٹ ہے تو کبھی اگر دلیا ٹیسٹ بیتے گڑا چے فائدہ؟ انہ لاتی شوگر فری جیسے چاکلیٹ وغیرہ استا یا ورے چاکلیٹ والا ہی ٹیسٹ کہتی۔ نہ بلے پروٹین ہے تو اگر چاکلیٹ والا ٹیسٹ ہے فائدہ چے؟ پروٹین ہے۔ بالکل۔ آئی توکا جسے، آئی توکا آئل کیلریز وغیرہ بینتے۔ ابھی یک دانگے یکی پروٹین چی چی بیتے، اسی دن میں آدھا آدھا کھانا۔ وہ آدھا ہی ایک ہی بار ہے۔ وہ لوگا ایر کو منی کسانی گوارا چسکو وارت۔ وہ آدھا یہ تو پورا کھا گیا۔ اے تئی مطلب اے جنری بیتا، ترا ملتا۔ مردم نہیں، چے فیل بیگا بیتا، چو سک باز ایموشنل بیگا بیتا، کہ سمجھا نہیں تے نا مردم ہے۔ سمجھا نہیں تا، ما چے مطلب ما گو، ما انگا بھی یقین نہیں کرتا، ما وینرا۔ چیئے کہ اچو مردمانی دیما، منی دیما جستے بازے بلائے بلڈر بوتگا جو ما پہلا بھی دیستگاں کہ ایشاں ونر بوتگاں۔ منی دیما جستے ایشانا بلائے بلائے مقابلہ جستے ایشانی دیما پہ کٹک بلائے برے۔ نوں ما جسے خوش بیتاں، منی بھی جسے ارس در اتاں۔ منی ابا بھی جسے ہم پورا علاقے میرا بیٹا جیتا ہے، میرا بیٹا جیتا ہے۔ انچو پورا علاقے گوشتگی۔ کیونکہ منی پت ءِ خواہش بوتا شروع ءَ چہ، منی پت جسے وت بھی رننگ آؤٹ بوتا، سم ونر بیگ ءَ بوتا، بلے آئی ءِ گونا جسے چیٹنگ بوتا 1996 ءَ۔ گڑا آئی ءِ خواہش بوتا کہ ما یک بار جسے کراچی ءَ بہ کٹاں۔ کراچی ءَ پہ جسے ما کٹے، آئی ءِ بھی خوشی الگ بوتا۔ اور پہ آئی ءِ رند ما جسے گو کہ ما دیمے لیول ءَ لیب کناں۔ دیمے جب جسے لیول لیب کنگ ءِ واسطہ جسے پیسہ کم بیتگاں۔ اور جسے ہما روچ ءَ کمپٹیشن بیگا بوتا، سمجھ آ جسے ٹیوزڈے روچ بوتا اور حیدرآباد ءَ بوتا۔ حیدرآباد ءَ جسے سے روچ اسٹے بوتا، آئی ءِ رند جسے کمپٹیشن بوتا۔ بلے منی جاب ءِ ایشو بوتا۔ ما گو ادا چہ ما حیدرآباد ءَ برواں، سے روچ ایشو بہ کناں، آ گوشی جسے من جو مالک بوتا اودے۔ اے باس ءَ گو نا، ابھی چھٹی نہیں دے سکتے کیونکہ آپ 4-5 دن کی پہلے سے چھٹی کر سکے ہو۔ ما گو ٹھیک ہے، ما یل دا، ما گو نروگی ہے بس۔ گو یکے ملتا بس ہے۔ جو آئی ءِ رند جسے مردم ءِ توکا یک ایٹیٹیوڈ کہتے۔ انا ایٹیٹیوڈ وہ نہیں تھی، ما گوشا کہ محنت جب یک مردم یا کتا ایٹیٹیوڈ میں مردم ءِ کانفیڈنس بہتی۔ بلے آئی ءِ رند جسے منا انچو بوتگ کہ ما جسے وتی اگا جسے گلی ءَ بھی شتگاں نا، گلی ءَ کسی ءَ ما نہ چارتگاں۔ ما سر جال گتگ ءُ شتگ ءُ اتگاں، ما کسی گون نہ ملتگاں۔ لج والا فیلنگ کیا؟ لج والا یک جسے آئی ءَ گوشتا یار ما اچو میار اگا ما اشانی گون چپرتی ءَ بننداں، منی وتی میار جسے کپی۔ آئی رند مردمانا جسے منا جسے بازے بچکانا تیرے میں بہت غرور آ گیا، تئی توکا باز تکبر ایتا۔ اور اے پیم نہیں، ما گوشا کہ مردم کدی وتی پرسنل اور پروفیشنل لائف ءَ مرج مکن۔ اگر ما وتی پرسنل اور پروفیشنل لائف ءَ مرج کناں، گڑا باز چیزے بیتی۔ پرسنل الگ ہے، پروفیشنل الگ ہے۔ پروفیشنل ءَ تئی درسیں مردم گنداں، تو اسٹیج ءِ سرا شتے، پرسنل ءَ تئی کئے گندی؟ کس نہ گندی جب تک تو وتا چیزا شیئر نہ کنے۔ جب ما پرسنل اور پروفیشنل ءَ دوئیناں اور کنے، گڑا اے باز غلط بیتے۔ دوئیناں الگ الگ بکن۔ نی، لائک اگر یک سیریس مردمے، تئی باس اگر سیریس آفس ءَ، تئی کلا لوگا بھی انچو سیریس بی، ہے نا؟ آئی بھی وتی پرسنل لائف الگی، بلے اگر لوگے چیزاں بیاری آفس ءَ گڑا ای پیم شر نہیں۔ نی مردم گڑا وتی پرسنل اور پروفیشنل الگ الگ بکن۔ اور ہمے چیزے کہ مردم ءَ را اللہ پاک یک مقامی دا، یک جاگہی دنتے، آ پدا چوشین کہ مردم وتی عزت ءَ برقرار بکن۔ عزت مئے وتی دستے، بلے اے نہ کہ مردم سلام دعایا بھی بند بکن مردمانی گوما، پدا ظاہر سی بات ہے مردم گپ کناں کہ پہلا چو بیتا، پہلا آ بیتا، پہلا ای بیتا، نی مغرور یا نی مجاز یا نی گپ و تران نہ کن مئے گوما، نی سلام دعا بھی نہ کن۔ بازیں مردم انچوشاں گوشے کہ مردمانی گپ ہلاس نہ باں اور مارا بھی آئینا موقع دیگ نہ لوٹی۔ دیمے چے سوچا تو دیمے چے کنگی؟ دیما ہمیش کہ انو ما جسے ریسنٹلی جسے 22 اکتوبر ءَ جسے ما اوپن پاکستان باڈی بلڈنگ کمپٹیشن ایر کتا بتا۔ تو آئی ءَ چہ پاکستان ءَ چہ جسے کوئٹہ وغیرہ چہ بھی مردم اتکگ اتکگاں۔ گڑا ما جسے اسپورٹ ءَ جسے انو دیما سپورٹ کنگ لوٹاں کہ ما جسے انچو اسپانسر وغیرہ پٹگیاں کہ جسے دیما جسے اسپورٹ انگا بہ بڑینے۔ اگاں ما جسے وت ءَ ما جسے لیول نہ ملتا، ہما لیول ءَ ما دگران ءَ مقام بدیاں۔ جیسے کہ انو اوپن پاکستان ما کت، آئی ءِ توکا جسے مردم جو ونر بوتگاں، آ اسپانسرانا آئی ءَ جسے اے یک ہفتگے پورا ڈائٹ داتا۔ جیسے کہ ما والد صاحب بھی وتی اشتارینتا بوتا ہمے کمپٹیشن ءَ۔ چہ کہ ما گو اگاں والد صاحب آ ٹائم ءَ نہ ملتا، اے دورا ما جسے دلائنا۔ ماسٹر جسے جو 14 پلس بینتے نا، یعنی ماسٹر بیتے۔ ماسٹر پاکستان ءَ اشتارینتا، گڑا آ ونر بوتا۔ آئی ءَ بھی جسے یک ہفتگے ڈائٹ ملے۔ ڈائٹ ملے، آئی ءِ رند جسے ما گڑا آئی ءِ دیمے سوچے۔ اور مردماں منا یکی ءَ جسے گوشت کہ جسے مسٹر لیاری جسے 2010 ءَ رند کدی نہ بوتا۔ مسٹر لیاری ءَ کنیں۔ اچھا۔ مسٹر لیاری جو باڈی بلڈنگ کمپٹیشن بوتا 2010 ءَ۔ آئی رند نہ بوتا۔ آئی رند جسے انو 13 سالے نہ بوتا۔ گڑا منا یکی ءَ گوشی مسٹر لیاری کنیں۔ گڑا ما مسٹر لیاری ءِ جسے پوسٹر وغیرہ بنینت 21 جنوری 2024 ءَ۔ گڑا ما آئی ءِ اسپانسر وغیرہ را داتا، ما گو جسے یہ بہت بڑا ایونٹ ہونے والا ہے، ایشی ءَ چیئے کہ 13 سالے جو چیز نہ بوتا، آئی ءَ اچانک ءَ تو کارے، گڑا آ ایونٹ بلا بیتے۔ بالکل۔ انچو کہ مئی جسے کیفے کلیل ہے، آ جسے انچو انچو کسانے کسانے گانے اچانک ءَ کوک اسٹوڈیو شت، بالکل۔ گڑا یہ لیول مزن بوت۔ گڑا انچو اے جستے کسانیں کسانیں لیول ءَ چہ اگاں جستے ڈائریکٹ تو مسٹر لیاری ءَ کارے، گڑا آئی توکا اول لیاری کہتے ہیں۔ بالکل۔ اول لیاری ءَ جستے کہ جستے نوکے نوکے بچکاں آئے نا، جستے کس سپورٹ نہ کنگے، آ اسپورٹ ءَ سپورٹ مارا کنگی۔ آئی اگاں اسپورٹ مارا اے باڈی بلڈنگ ءَ دیما بڑھینگی، گڑا آئی سپورٹ کنگی، آئی انگا دیما برگی۔ باقی ایشی توکا بازیں چیٹنگ بینتے، بازیں بے ایمانی کننتے کہ آئی ءَ جستے کٹگی، آئی ءَ کٹیننتے۔ گڑا ہمے چیزاں ما نہ لوٹے کہ آئی ءِ واسطہ جستے ہمے کنے ما جج بھی صحیح نندارینے کہ ہما ونر ءَ آئی ءِ گونا جستے ناانصافی مہ بی۔ بالکل، بالکل، اے شریں گپے کہ مردم جو استی ناانصافی مکنا، ہما یک چیزے حقدارے آئی ءَ را آئی ءِ حق برسیتی۔ ورنہ ما گوشاں کہ اے پیمیں کمپٹیشنانی فائدہ نی اگر حقدار ءَ را آئی ءِ حق نہ رسی۔ ہم بس ہم کہ مردم یک پبلسٹی کنگئی، یک وتی نام بنینگ ءِ واسطہ یک چیزے کنگئی، جب تک مردم ءَ را آئی ءِ حق نہ رسیتی۔ ہم بس ہم کہ ہمے انچو لگی کہ اسکرپٹ ایڈی پہلا چہ تیار ہے کہ اے مردم پیداک ایں، چے گوشنتی ونر ہشیں اور ونر ہشیں۔ کجا کجا ریسپانسز شما داتا، چون زیرگ ءَ اتاں؟ ما جسے اسپانسر سمجھ یکے میلز لشیوس کمپنی ہے، آئی ءَ چہ اسپانسر زرتا، اور یک گلف کمپنی ءَ چہ آئی ءَ چہ اسپانسر زرتا، اور انو مئی ارادہ ہے کہ جسے ما پی ایس او کمپنی ءَ بھی بکنیں۔ پی ایس او کمپنی ءَ گونا ہبر وا لتا، نو آئی ءَ انگا جسے ریپلائی نہ کتا۔ باقی شانا ریپلائی داتا پتا گلفا اور سینٹر فوڈ والے آنا، جو جسے ہما جو باڈی بلڈنگ ءَ سپورٹ کننتے، میلز والا باڈی بلڈنگ ءَ زیادہ سپورٹ کنا۔ بالکل۔ چیئے کہ آئینی ڈائٹ، آئینی جسے کاری جسے ڈائٹ دیگ ءَ کہ مردم ءَ۔ بالکل، بالکل۔ گڑا آئینا سپورٹ کتا، آئینا انگا ما جسے گوشتا ایشی ءَ چہ دیما بھی ما کمپٹیشن کنینے لیاری ءَ۔ گوشی لیاری، آئینا وہ خبر نہیں لیاری کیا، گوشی لیاری کا کبھی نام نہیں سنا ہے۔ مگو لیاری ہے جسے تو خالی گوگل ہے تو کا لکھ لیاری، پورا لیاری ہے تھی کہ دیما ہسٹری کہتے ہیں۔ پیمی مردم باز کم جو ہے نا لیاری نام اش نہ کتا اور امایا اش نہ کتا منی حالا گڑائی دنیا تو کنیا۔ ہمیں تو لیاری ہے، چیئے کہ اگا جسے لیاری بھی گوشے، گوشی یہ کہاں ہے؟ لیاری استے، بلے کسی ءَ خبر نہیں کجے۔ اچھا۔ بازیں مردم پہ لیاری ءَ کائیگا بھی ترسنتے، ترسینا یار نا، اودا گینگوارا، اودا ایشاں، ایشاں۔ بلے لیاری تو انچو سکون ہے، کوئی جاگہ سکون نہیں۔ حالانکہ منی وتی لوگ جسے گارڈن ہے، بلے ما جسے لیاری ءَ زیادہ رہاں۔ چیئے کہ لیاری منا دوست ہے۔ بالکل۔ چیئے کہ لیاری انچے جاگہ کہ آئی ءَ جسے بغیر مردم نہ بی، منی حساب ءَ۔ منی لوگ والا الگ ہے، گوشاں ما سجے ادئے جسے تو اودا لیاری ءَ چے کنے؟ جیسے تو مسٹر لیاری ءِ گپ جا، گڑا اے جنوری ءَ بیتے 2024 ءَ؟ 2024 ءَ 21 جنوری ءَ۔ 21 جنوری ءَ۔ 21 جنوری ءَ۔ صحیح، 21 جنوری ءِ ڈیٹ شما فکس کتا کہ دو ہزار جو استی 24 ءَ بیتے، 21 جنوری ءَ۔ اور انگا تک چچو شمے تیاری وغیرہ مکمل بیتا؟ مئی وا سمجھ نیمے نیم تیاری بیتگاں، بس جیسے دسمبر ءَ ما جیسے پوسٹر وغیرہ جیسے سجے جاگہ ءَ دئیں، جو لیاری ءَ ہمیچو جم وغیرہ آں، جو لیاری ءَ ہمیچو جاگہ آں، جو کونسلر وغیرہ آں لیاری ءَ سجناں ءَ دئیں کہ آ بھی بیاینت کہ ایشی توکا شامل بہ بیاں اور اے جیسے چیزا جیسے مردم بچارنت کہ لیاری بھی یک جسے برانڈ ہے۔ بالکل، بالکل۔ آواز سے جیسے 21 تاریخ کا شمے کمپٹیشن والا روچے، 21 جنوری 2024 ءَ۔ ہاں۔ اور آڈیشن والا روچ ایشی ءَ چہ چچو روچ ساری آڈیشن؟ آڈیشن ایشی ءَ چہ یک روچ ساری ءَ بیتے۔ یک روچ ساری آڈیشن یک روچ ساری۔ یک روچ موشا کہ لیاری ءَ جو استی کراچی ءَ، کراچی کا لیاری ءِ دمگ باز مزنینی۔ اور یکے روچے توکا آڈیشن بیاں؟ یکے روچے توکا سمجھ اگا جسے ما انوگا چہ تیاری ءَ کنیں دسمبر ءَ چہ۔ انو بازے کسانا خبر نہیں کہ مسٹر لیاری بیگے۔ انو جو باڈی بلڈنگ ءِ بازے گروپ آئی توکا ما یلدا کہ آئی توکا سینڈ کو کہ مسٹر لیاری جسے 2024 ءَ بیگے 21 جنوری ءَ۔ گڑا اودا دیما چہ منی کرا جسے بازے کسانی ریپلائی ات کہ کدی بیگے، منا بھی جسے مردم وتی جسے اسٹوڈنٹ وغیرہ جسے کمپٹیشن ءَ جسے لیب دارینگیاں۔ گڑا ما گو اے جسے 21 جنوری ءَ بیتے۔ گوشی ایشی فیس چے بیتے؟ ما گو فیس انگا تک فکس نہ کتے۔ انگا جسے اے بارے ءَ ہبر کنے، ما دسمبر ءَ جو پوسٹر فائنل بنی، آئی توکا سجے ڈیٹا دئیں ما۔ اچھا۔ کہ اے تاریخ ءَ اے جسے فیس بیتے، جو لوکیشن بیتے، لیاری ءِ توکا وہ لوکیشن بھی لوٹی کہ اے جاگہ جسے کمپٹیشن جو مشہور ہے، جسے کوئی لوکیشن بھی بی۔ بالکل۔ لیاری ءِ توکا جیسے کہ ککڑی گراؤنڈ جسے سجنے چہ مشہور ہے، آئی توکا کت کنے اور چے نامیتی گبول ءِ باغ آ بھی مشہور ایں۔ انچیں مشہوریں جاگہے جو مردم آئی ءَ پجا بیاراں، ڈائریکٹ آئی ءِ نام ءَ بگراں، اودا برساں۔ انوں آئی ءِ نام گتا، آئی ءَ پٹگے آں، نہ ملگے جاگہ۔ نوں ہمے چیزے۔ نوں ہمے چیز ءَ جسے ما اسپورٹ ءَ جسے دیما بڑھینے کہ لیاری ءِ جسے نام پورے دنیا ءِ توکا بھی۔ بالکل، انشاءاللہ، انشاءاللہ، باز شریں چیزے شما اے کنگے تا۔ اور جیسے منا اے فیس والا چیز سمجھا نیت اور اے گپ تو بھی کو کہ تو پہلا دی کمپٹیشن بیتا 2018 ءَ، آ ٹائما بھی فیس زرتگے۔ فیس چون زیرگ بی، فیس اسٹرکچر چی بیتا جب 2018 تو کراچی ءِ توکا جو استی کمپٹیشن ءَ پارٹیسپیٹ کتا بیتا؟ ما پارٹیسپیٹ کتگے، آئی ءِ توکا جسے 2000 روپے جسے کمپٹیشن فیس بیتا، آ ٹائما باز بیتا۔ گڑا بازینا گوشت 2000 روپے، گڑا چے بکاں، ما وا پہ جسے دو کمپٹیشن ءِ توکا لیب کتگا، آئی ءَ 4000 ما داتا۔ اچھا۔ 4000 داتا، اشی پیسہ بھی وت بدے، کمپٹیشن بھی وت، ما کو یک نامے بھی مردم ہے۔ تو پیسہ بھی وتی کسے۔ منا ہمیں چیز سمجھا نہیں کہ مطلب تو پے بھی کنگے اور جو استی کمپٹیشن بھی تو ہی روگے چیئے، بازے دگہ جاگے اے پیمیں کمپٹیشن وغیرہ بیں، بلے اودا پے والا سسٹم ما آج تک نہ اشکتا۔ بلے مرچی کہ جب تو اے باڈی بلڈنگ والا کمپٹیشن ءَ گوشے کہ ادا بھی پے جو استی بیتی۔ ادا ہمیش ادا اے اسپورٹ ءَ جسے گورنمنٹ سپورٹ نہ کنگے۔ اچھا۔ اے جو فیس ءَ دینتے، ایشی ءَ ما وتی سر خرچہ نہ کنے، ایشی ءَ جسے جو اسٹیج وغیرہ بیتے، ایشانی ٹرافیاں، میڈل وغیرہ سجے ہمشانی فیس ءَ جگائنتے۔ جو ترا میڈل رستا، گولڈ میڈل، آ کئی طرف پہ میڈل بیتا؟ آ سمجھ آیانی طرف، جو کمپٹیشن کنینگے ہمایانی طرف ءَ بیتا۔ کمپٹیشن کئے کنینتا بیتا؟ کمپٹیشن سہیل انور ءَ۔ اچھا۔ سہیل انور سمجھ جو باڈی بلڈنگ ءِ جسے سمجھ لیجنڈ ہے، جو پورا پاکستان ءِ توکا، پورا ورلڈ ءِ توکا، ایشی ءِ کلفٹن ءَ بھی جم استاں۔ کلفٹن ءَ ماشاءاللہ جسے ڈیفنس ءَ پنچ شش جم ءَ۔ واہ۔ اور ماشاءاللہ ملیشیا ءَ بھی استے۔ واہ۔ ہمے چیزا ایشی ءَ پورا جسے سم باڈی بلڈنگ ءَ زیادہ تر سپورٹ کنتے۔ چہ کہ آ وت بھی ورلڈ باڈی بلڈنگ ءِ فیڈریشن ءِ جسے آئی پریزیڈنٹ ہے، پورے ورلڈ ءِ توکا جج ہے۔ واہ۔ تو ہمے چیزا آ وپا زیادہ جسے باڈی بلڈنگ ءَ سپورٹ کنتے۔ آئی ءَ تو، آئی ءِ کرا جو مردم تگا پہلا، آئی ءَ نہ چیٹنگ کتا۔ سہیل انور وت صحیح بوتا۔ آئی ءَ ماشاءاللہ جسے نی جسے چہ کینسر بوتا، کینسر بوتا، کینسر جو بیماری بوتا۔ گڑا آئی ءَ چہ آئی ءَ جسے جنگ کتا، اودا امریکہ آئی ءَ جسے ڈاکٹران علاج کو، مردمان وہ نہ بچی، بلے آ بلے بھی بچے۔ چکہ جو مردم شر بھی آئی ءَ گونا جسے سجنانی دعا بینتے۔ زندگی موت اللہ پاک ءِ دستے، ہمشی کہ ما اعمال کنی مردمانی واسطہ، مردمانی دعا بھی کار دینتی مارا جاگہی نہ جاگہی ءَ۔ مردمانی دعا کایاں، اگر مصیبت چیزی مئے سرا آئے گی، کوئی جیڑے، کوئی پریشانی، مردمانی دعا ہمایانی واسطہ شری کار کتا، آیاں دلا چہ ترا دعا داتا، آ مصیبت ءَ جیڑے دیما کہتی دیوالی بنی اشتی کہ آ تئی تک نئیتی۔ نی من اے گپ ءَ کناں کہ جیسے تو وت ماشاءاللہ بلڈریگی گولڈ میڈلسٹ، بلے یک بیتے نے یک مردمے یک پسندیدہ شخصیتے بیتی کہ اشی باڈی شرے منا باز دوست بی، منا اشی پیم بنگی، اے چونے وشی بلڈرے۔ پہلے پاکستان ءَ جست کناں، پاکستان ءِ توکا تئی پسندیدہ باڈی بلڈر کئے؟ منی پاکستان ءِ توکا جو پسندیدہ جسے باڈی بلڈر ہے، آ عبدالباری خان۔ چہ کہ آئی ءَ جسے ما جب جسے وتی والد صاحب ءِ رند کوئی جسے ما باڈی دیستا، آ عبدالباری خان ءِ بوتا۔ ماشاءاللہ آئی ءَ جب ما باڈی دیستا، ما وت جسے گنوک تو ما گو نا، ایشی ءِ پیمیں منا باڈی بنینگی، ایشی ءِ پیمیں بنینگی۔ چہ کہ آئی ءِ باڈی بھی ماشاءاللہ، آئی ءِ ہائٹ جسے، حالانکہ منا چہ کسانے آئی ءِ ہائٹ۔ پورا آئی ءِ باڈی ما جب دیستا، منا عامر خان یاد اتتا۔ بالکل ہمائی ءِ جسے آ بھی پٹھان ہے، آئی کوئی رش وش نہ بوتگا، جسے آئی ہائٹ بھی کسان اور باڈی اسٹرکچر بھی باز وش بوتا۔ و ما آئی سر فدا بوتا، باری بھائی آپ کے جیسی مجھے باڈی بنانی ہے۔ مطلب ادا چہ مارا یہ پتہ چلت کہ تو عامر خان ءِ بھی فین ہے۔ ہاں۔ اور پاکستان ءِ علاوہ ما گپ جا مارو میں پڑوسی ملک عامر خان ءِ بھی پتہ چلت کہ تو آئی ءِ بھی فین ہے اور آئی ءِ علاوہ پاکستان ءَ چہ ڈن ترا کئی باڈی بلڈنگ دوست بیتی؟ منا پاکستان ءِ توکا جسے یک، ما یک مووی چارتا بوتا، بلائنڈ لو۔ بلائنڈ لو یک مووی چارتا بوتا، آئی ءِ توکا یک ہیروئے بیتے، آئی ءِ باڈی ما، آئی ءِ نام منا خبر نہیں، بلے آئی ءِ باڈی باز وش لگے منا۔ آئی ءِ توکا جب آئی شٹا بلے ما گوشاں کہ موویزانی سرا مردم ہچو ٹرسٹ بھی مکاں، چیا کہ میک اپ بھی بینتی، شیپ کشگ ءِ واسطہ باز اگر من بگوشاں کہ کانٹور اسٹک ءَ ما ادا وتی گبا جنی، وتی چیک بون ءَ ہائی لائٹ کنی ءِ واسطہ، وتی سکس پیک ءَ ہائی لائٹ کنی ءِ واسطہ بھی ہمیں باز چیز وی ایف ایکس وغیرہ مرچی اتکا۔ بلے ما ریئل ءِ توکا ہے جسے دیم پہ دیم شوٹنگ دیستا۔ ما ریئل ءِ توکا دیم پہ دیم، جیسے کہ انو ما بچا شتگے بتگے اودا ایونٹ ءَ کئی فلم ءِ جیسے شوٹنگ چلگا بتا، آئی ءِ بچک ءِ نام علی ظفر ءِ، علی ظفر ءِ چلگا بتا، علی ظفر ءِ ما ریئل دیم پہ دیم باڈی دیستا کہ آئی ءِ باڈی بنینتا، بلے اچانک ءَ پہ آئی ءَ ما جیسے 3 ماہ رند دیستا، آئی ءِ باڈی ختم۔ گڑا ما ترا ہمے گوشگی آں نا کہ ترا مردم یک انچو میک اپ کنا، ترا پتہ بھی نچلی کہ میک اپ آرٹسٹ، آرٹسٹ آ۔ آرٹسٹ، آرٹسٹ آ۔ میک اپ بھی کمال ہستی، خالی موشا کہ اے زالبول میک اپ نہ کنا، انی درسے مردم میک اپ کنگے اور میک اپ سرا بازی چیزیں بیگے۔ اور درسے مردمی فلیٹ مردمی آئیے تر شیپ دے گی، اگر من بگوشا کہ تو کانٹور اسٹک اور ہائی لائٹر اسٹک ازیر وش وش شیپ درکایا۔ ہمے چیزیں مرچاں جسے سجے، جسے نظام اشانا وی ایف ایکس ءَ چہ بدلی کتا۔ ادا اشتاتا، ادا چہ دبئی ءَ شتا، وی ایف ایکس، وی ایف ایکس سجے چیزا چینج کنگے۔ انو ما جسے یک سلمان خان ءِ مووی چارتا، آئی ءِ توکا جسے، آئی ءِ جسے ایپ ظاہر کائے گیا، آ جسے جنگ کنگے، یہ ایپ ظاہر کائے گیا، یہ کمو بھی لاپ آئی ءِ نسرگے۔ آئی بالکل جسے واضح کنگے کہ میں وی ایف ایکس آں۔ چونکہ مردم جب ساہ زوری ہے، یہ لاپ سوری ہے، یہ لاپ بھی نہ سرگے۔ گڑا ما سمجھتا، بابا یہ ریئل ہے نے۔ ایڈیٹنگ والا بھی ماسٹر ہاں، اور چے گوشنتی، امی تو جو میک اپ وغیرہ بیتی مردمانی سرا، یا میک اپ انچو کنا کہ الگ سے ترا یک اسکنے پر کنگ بیتی نا، یک ترا پورا ماسک گورا دیگ بی تو نزانے کہ اے ریئل باڈی اے یا ماسک اے، اور بازیں چیزیں شنی شوٹنگ وغیرہ، شنی میک اپ وغیرہ، بازیں ویڈیوز وائرل بیتگا سوشل میڈیا سرا۔ مئی جسے انو باڈی بلڈنگ ءِ توکا جب کمپٹیشن بیتے نا، آئی ءِ توکا بھی میک اپ بیتے باڈی، آئی ءِ جسے آئل کہتے، آئی ءِ چونکہ میک اپ ءَ کہتے جیل۔ ہائی لائٹر گوشنتے۔ ہائی لائٹر، آئی ءِ جسے تیل ءِ توکا مان کننتے، بیبی آئل ءِ، آئی ءِ پورا باڈی ءَ جننتے۔ اے باڈی جسے الگ ہی لک دنتے۔ گلیٹری شائننگ شائن دنتے۔ براؤن کلر ہائی لائٹر کہتے، براؤن آئی ءِ پا جسے جب لائٹنگ لگی اور زیادہ ہی شائننگ دنتے۔ بالکل، بچا زالبولاں، مرد بھی میک اپ کنا، خالی زالبول نہ کنا۔ ہما مردم خالی گوشنتی کہ زالبول میک اپ جنا، گڑا ای گپ نہیں۔ مردم، بازیں مردم انی میک اپ جنگی کہ لاتی مردم ٹی وی ءَ روتی میک اپ وغیرہ کنتی، شوز وغیرہ کنتی، آ بھی میک اپ کنا۔ اور جو استی انی جو ٹک ٹاک مشہور ہے، ٹک ٹاک اتکا مردم گوشے کہ زالبولا چہ زیادہ مرد زیادہ میک اپ کنگیا۔ گوبانی سرا ٹنٹ لگے تگے، پونز سرا ٹنٹ لگے تگے، مسکارا جنگیا۔ درو میک اپ کنگیا، بلے بدنام کئے؟ نشا ما چے گوشنتی، یک بلوچی اتکا یک مثال برے چی ہے؟ اشی کہ بری کجام جانوری، بری من مثال نہ دیا۔ کہ آ بارے شکار مکا، بکا یا مکا، ای دپ ہمیشہ ہونے نی۔ کہ مطلب، دزارا ٹیما گوشا کہ آئی بلے دزی کوتا ہے، نہ کوتا، آئی گوشا کہ تو دزی کوتا۔ یہ پہمی ایک مثال ہے، ایسے بلوچی اتکا من انگا سیدھے سر یاد نہیں آئے گی۔ ہمیشی کہ میک اپ خالی زالبولانی واسطہ نہیں، درسانی واسطے ہیں، اور میک اپ ضروری نہیں کہ تو ترا اسپیت کنگے واسطہ ویدہ تو بعض مردم جننتی بھی اور کننتی بھی، آ نہیں۔ فیچرز ہائی لائٹ کنگے واسطے ہیں۔ انچو کہ اے جو استی باڈی بلڈنگ کوئی کمپٹیشن وغیرہ بینتی، اے اگر اے ہائی لائٹ را مجنا، لائٹنگ وغیرہ، منی شما فیچرز ہائی لائٹ نہ باں، نہ نظر نہیں آیا، نہ گیشاں۔ نی ہمیں ہائی لائٹر جب شما بیبی آئل ءِ توکا یا وت ہمیں ہائی لائٹر آئل والا بھی کہتی ہے نی، آج کل مل لگی، جب شما جنے تو تی باڈی کا ایک شائننگ کہتی ہے، ایک گلیٹری کہتی، مطلب اٹریکٹیو لگی۔ ہاں، بے شک۔ نی ہمیں چیزیں کہ میک اپ مطلب ہمشی کہ تو وتی فیچرز ہائی لائٹ بکا، نہیں کہ تو وتی چی گوشنتی، پورا نقشے بگاڑے۔ ہمیں چیزیں مرچی۔ انی تو کجام جم ءَ ٹریننگ کنینگ ءَ؟ انی ما جسے سم پہلا ہوا ما جسے منی سنگت ءَ جم ءَ پچ کتا پتا ادا گولی مارا، گولی مارا آئی ءِ توکا منی پکچر وغیرہ جت، منی نام ءَ چہ اوپن بوت۔ آئی ءِ نام جسے مسل ارینا ایرکو۔ مسل ارینا ایرکو منی نام ءَ چہ اوپننگ بو سجے چیز۔ آئی ءِ توکا مردم وغیرہ اتا آ پا جسے کمو مسئلہ مسائل اتا، اودا چہ ما لیب کو۔ اودا چہ لیب کو جو اودا سجے بچک اتگا منی دمبا اتا۔ کہ تئی نامی وجہ چی اتکگا؟ گوشی تو ہما جاگہ روئے، ما ہما جاگہ کائیں۔ گڑا اودا جسے قریبا نوکے جم ءَ پچ بو۔ آئی کرا ما شتیں، ما گو چو چو منی کرا جسے وتی اسٹوڈنٹ یتا، ما ادا جسے ٹریننگ دیگ لوٹاں۔ اے گو صحیح ہے، مسئلہ نہیں ہے، آپ آؤ، کتنے اسٹوڈنٹ؟ ما گو 15 اسٹوڈنٹ۔ 15 اسٹوڈنٹ ہے؟ ما گو 500 اسٹوڈنٹ۔ گڑا سجنانا برتو، سجنانا برتو، ما گو اے اسٹوڈنٹ ہے سارے، اودا 12، 1200 داتا، تو ادا جسے 2500 گوشگا ہے۔ گوشی کیا کروں؟ ما گو جسے 1200 بکاں، چلو بیارے، 1200 سجنانی آ چاری کہ 15 اسٹوڈنٹ ہم روگا و نیلا نی، منی کرا برے چار پنچ پیدا کی نہیں آئے گے۔ گڑا 1200 دات، آئی رند جسے سجنان اسٹارٹ کو ہمودا، ہمودا اودا چی جسے دگے بچکانا بھی دیست، چی آپ وہاں پہ جم میں ہوتے تھے؟ ما گو ہاں۔ میں نے آپ کو جو ہے دیکھا ہے، ٹک ٹاک وغیرہ پہ بھی آپ کی ویڈیو دیکھی ہے، میں آپ کے پاس آنا چاہتا ہوں۔ ما گو بیا۔ گڑا آ بھی اودا ات، چارگے یار، ایشی کرا بچک بار بار روگے، چی ہے؟ گڑا ہما گروپ ءِ توکا ایڈ بوتا، آ گروپ ءِ توکا جب ما پوسٹر یل دا، گوشی گروپ ءِ توکا بھی ایڈ ہے۔ گڑا من دوستی کو گوشی، یہ گروپ ءِ توکا تو باڈی بلڈنگ ہے ہستے؟ ما گو آؤ، تو چی ہے؟ ما گو ما جسے 2018 چو چو کراچی جسے ونر ہو کراچی ہے۔ ارے ماشاءاللہ۔ مطلب تو آئی ءَ را حال نہ داتا بیتا جب آئی جم ءَ شتگے کہ ما گولڈ میڈلسٹ آں؟ ما آئی ءَ حال نہ داتا، چیئے کہ مردم ءَ جب حال مدے انچو آئی ءَ بکا، بالکل۔ آئی ءَ آ وت دوست بکنتے، آ تو اے ہستے، گڑا مردم ءَ خوشی ملی کہ بھئی پجا کارگے منا۔ پہلا ما جستے ٹک ٹاک وغیرہ نہ بنینتا، ای مردم کسی ما پجا، جب ما ٹک ٹاک وغیرہ بنینگ شروع کو، ہرچی منا پجا یار، تئی ٹک ٹاک ما اودا دیستگا، تئی ٹک ٹاک اودا دیستگا۔ ما گو اچھا، ٹک ٹاک منی کائے گیا بھی۔ چکہ ٹک ٹاک جب اتب تا میوزیکلی، وہ سنگتانا منی بنینتا، ما گو یار، اے چے چیز ہے ایپ؟ ٹک ٹاک چے پہلا میوزیکلی میوزیکلی بتا۔ گڑا ما گو اے چے ایپ ہے، سجے بنینگے ہیں، ما بھی کنفیوز ہوتا۔ ما گو چی ہے اے چیز؟ سنگت گو میوزیکلی ہے۔ ما گو چو بنینتے؟ گوشی چو چو شے تو کلی لپ سنک کنگ بیتے۔ آئی تیما جسے مالکا باجی بنینگا بتا۔ آئی ءَ بنینتا مالکیا۔ گڑا ما چارتو، ما گو اے جسے پاکستانی بھی مئی بنینگے، بلوچ بھی۔ ما توکا شتو، ما جسے لپ سنک پہلا کو ہینگ بیگ بتا، من سمجھ نیت۔ آئی رندو پا ما جسے بنینگ آرام آرام، آرام آرام چہ ٹک ٹاک بنینگ شروع کو۔ یکے بھی وائرل نہ بو۔ یکے بھی وائرل نہ بو، جب جسے وپا آئی رند منی یک لے، تو مازمی یکے بھی وائرل نہ بو۔ 1200 ویڈیو بنین، 1200 وائرل نہ بتا۔ آئی رند منی سنگت ابتا، آئیا جسے شاعری بنینگ شروع کو۔ شاعری وتی اونر وائزا بنینگ شروع کو، آ وائرل بتا۔ وپا ما شاعری لکھتا یاتا بلوچی توکا، آئی جسے ما دوئے بلوچی توکا بنینتگا، پا شاعری مئی چلتا۔ شاعری چلتا، وپا ما جسے بور بتے، ما گو یار یکے شاعری بنینگ بنینگا، آئی نہ من دگہ پیمے ویڈیو بنینگ شروع کتے، مئی وائرل بتگا۔ کہ مردم وتی کانٹینٹ ءَ بار بار چینج کنتی۔ منا باز شر لگے تو جمشید احمد مئے مراگش ءِ توکا اتکے، وتی قیمتی ٹائم مارا دات اور وتی ڈائٹ پلان مئے گوما شیئر کو، وتی 2013 ءَ چہ لے کر 2013 ءَ چہ لے کر 2018 تک ہمے تو چہ جرنی بیتا، تی سفر چون اسٹارٹ کتا، گولڈ میڈل ترا رسیتا، نی تو کمپٹیشن کنینگے اور خاص کر منا باز شر لگے کہ جو 2010 ءَ بیتا مسٹر لیاری، انی تو آئی ءَ پدا کنینگے جو 21 جنوری، جو 21 جنوری 2024 ءَ بیگی اور آئی واسطہ ترا بازیں نیکی خواہشات، نیکی تمنا منی طرفا چی، منی گل چاروکانی طرفا چی اور مئے وش نیوز طرفا چی۔ اللہ پاک ترا کامیابی بدات۔ آمین، آمین۔ باز باز منتوار۔ گل چاروکاں، مئے مراگش ءِ وہد بوتا ہلاس اور مئے مراگش ءَ چہ شمارا بازیں سرپدی ملے اور مرچی کہ ڈائٹ پلان جو مرد حضراتانی واسطے، آئی واسطے مئے ہچ گوشت نہ کناں، ہرچی ارا باڈی بلڈنگ ءِ شوق ہے۔ ہاں، زالبولانی واسطے جو ویٹ لاس ءِ بیتا، ما آیانا گوشتا بیتا، چونی وشی وشی ڈائٹ پلان آیانی بیتگاں، آیانا چونی وشی وشی، چی گوشنتی، ما ورگ گوشتا بیتا بنینی واسطہ۔ اے کہ مرد حضراتانی کہ ہمن جو شوق ہے باڈی بلڈنگ ءِ واسطہ، گوڑ شما بورتا ہمی لاڑ داتگی بیف جو بالکل بھی وش نیا، بلے شما ٹرائی بکنے تا اگر شمارا شوقیں اور جو استی شما جمشید احمد ءَ ما کانٹیکٹ بھی کت کنے تا اور اشی جو وتی یوٹیوب چینل ہے گوشت تو ما گوشت وتی یوٹیوب چینل ہے یک رندی پدا بگوش مارا۔ جمشید fitness classes. Jamshed fitness classes ءَ شما یوٹیوب ءَ چہ بھی سرچ کت کنے تا، اودا بروے تا، سرچ بکنے تی اور ہمودا چہ شما کانٹیکٹ بھی کت کنے تا اشی گوما۔ اور بس ہمشی شما کانٹیکٹ بکنے تا، ہمودا چہ کلاسز بھی بزیرے، اگر شما پرسنلی شو جم ءَ روگ لوٹے، گڑا شما کانٹیکٹ بکنے تا۔ گل چاروکاں، نوں مئے مراگش ءِ وہد بوتا ہلاس، انچو دعاں گوں تی مراگش اسٹارٹ کن، چہ دعاں گوں تی مراگش ہم ہلاس کنی۔ وش بباتے، خوش بباتے، شگرنچ بباتے۔ السلام علیکم، اللہ نگہبان، اللہ میارے۔